أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب حرم مكة حرسه الله تعالى. مانا بۇ مەككىنىڭكى ھەرىمىنىڭكى بابىدۇر. ئاللا تائالا بۇ مەككىنى ساقلىسۇن. ھەرقانداق بىر زاھىرىي ۋە مەنىۋى ھەرقانداق ئاپەت ۋە مۇسىبەتلەردىن ئاللا مۇھاپىزەت قىلىپ ساقلىسۇن دەيدۇ. ئەمدى بىز ئالدىنقى دەرسىمىزدە كىتابۇل ماناسىكنى تۈگەتتۇق. ۋە ئۇنىڭدىن باشقا كىتابۇل ئىمان، سالات، زاكات، ھەج، نېمە، ساۋم قاتارلىق مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ توغرىلىق نېمە دېگەن؟ مانا بۇ مىشكاتنىڭكى، ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس بەش رۇكنى بولغان ۋە ئۇنىڭكى ئاساسى بولغان ئىمان ئۈستىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مۇشۇ توغرىلىق ھەدىسلەر نېمە قىلدى؟ دەرس قىلىپ ئۆتۈلدى ئەمدى. ھازىر ئەمدى مەككە. مەككىنىڭكى ئۈستىگە كەلدۇق. ئەمدى بۇ مەككىنىڭكى گېپىنى بۇ يەردە قىلىشى، چۈنكى مانا ئىسلام دىنىمىزنىڭكى بەشىنچى رۇكنى بولغان ھەج دېگەن پائالىيەتنىڭكى ئۆزىنى بىز نەدە قىلىمىز؟ مەككىدە قىلىمىز. مەككە دېگەن يەردە قىلىمىز. شۇ مەككىنىڭكى مەككە بولۇشى، مەككىنىڭكى ئىچىدىكى بەيتۇللا بار. شۇ بەيتۇللانىڭكى سەۋەبىدىن شۇ مەككە نېمە بولغان؟ ئۇلۇغچۇ بولغان. ۋە ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى مانا بەش ۋاق ناماز ئوقۇيدىغان، پۈتۈن نامىزىمىزنىڭكى ئاساس قالايدىغان تەرەپ، مانا قىبلىمىز نەدە؟ شۇ مەككىنىڭكى ئىچىدىكى، مەككە رايونىنىڭكى ئىچىدىكى كەبىگە نېمە قىلىمىز؟ قارايمىز. مانا بۇ كەبە دېگەن، مۇشۇ كەبىگە مانا بۇ يەر شارىدىكى پۈتۈن ئەتراپتىكى ھەممە ئىنسانلار مانا كەبىگە قاراپ نېمە قىلىدۇ؟ نامازچۇ ئوقۇيدۇ. مانا بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ كەبە ناھايىتى نېمە، ئۇ ئۇلۇغ. ۋە ئۇنىڭدىن باشقا مانا كەبىنىڭكى ئۆزىنى مانا ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ياساشقا مانا نېمە قىلغان؟ بۇيرۇغان. ئۇنىڭدىن كېيىن مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى زامانى ياكى ئۇنىڭكى ئالدىدىكى پەرىشتەلەر نېمە قىلدى دەيدۇ ئەنە. بۇ توغرىلىق ئالدىنقى دەرسىمىز دەپ ئۆتۈلدى. پەرىشتەلەر ياسىغان. چۈنكى بۇ كەبىنىڭكى تام ئۈستۈن تەرەپتە بەيتۇل مەمۇر دەيدىغان ئاسمان تەرەپتە، مانا بەيتۇل مەمۇر دەيدىغان نەچچە مىليون، نەچچە تىرىليون مۇشۇ پەرىشتەنىڭكى ئۆزى كېچىمۇ كۈندۈز بىكار تۇرماي تاۋاپ قىلىپ ئىبادەت قىلىپ تۇرىدىغان بەيتۇل مەمۇرنىڭكى نېمىسىدە بۇ ئورنىدا دېدۇق. ۋە ئۇنىڭدىن باشقا كەبىنىڭكى ئاشۇ ئەتراپىدا مانا تارىختىن بۇيان ئۆتكەن جىق پەيغەمبەرلەر ئاشۇ يەرگە ئۆتۈپ، ئۇ يەردە قەبرىسىنىڭكى بار ئىكەنلىكى نېمە قىلىنىدۇ؟ رىۋايەتچۇ قىلىنىدۇ. ئەمدى بۇ مەككىنىڭكى مەككە بولۇشى كەبە. كەبە بولدى. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، نېمە، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى ساغان يېرى بولغان بولدى. مانا ئادەم ئەلەيھىسسالام ساغاندىن كېيىن، مانا توپان بالاسى بولغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ كەبىنىڭكى ئاساس، مانا ئۇ يېرى يوقاپ كەتكەن. يوقاپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا بۇيرۇق قىلىپ، مانا بۇ يەرنى سېلىشقا، شۇنىڭدەك ئۇنىڭكى ئالدىدا ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئوغلىنى، ئايالى بىلەن ئاشۇ يەردە تۇرغۇزۇشقا ئاللا نېمە قىلغان؟ بۇيرۇقچۇ قىلغان. ئانداق بولغاندىن كېيىن بۇ كەبىنىڭكى مانا ئۇلۇغ بولۇشى ئالاھىدە نېمە، بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭكى مانا ئېتىقادىمىزدا مۇھىم بىر ئورۇننى نېمە قىلىدۇ؟ ئىگىلەيدۇ. شۇنىڭدەك بۇ كەبىنىڭكى ئۆزى بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ شوئارى. قانداقكى مانا ناماز، زاكات، مانا قۇرئانى كەرىم، مانا روزا، ھەج دېگەنلىدەك. مانا بۇ بىر شوئار بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ كەبىنىڭ ئۆزىمۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ شوئارى. ھەم ئۇ نېمە ئۇ؟ مۇقەددەس بىر جاي. مۇقەددەس بىر جاي بولغاندىن كېيىن، بۇ ئىسلام دىنىمىزدە بۇ ماكان ئېتىبارى بىلەن يەر شارىنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ جاي قايەر؟ كەبە، يەنى ھەرەم، مەسجىدى ھارام دەيدۇ بۇ. ئەمدى ئۇنىڭدىن قالسا بەيتۇل مۇقەددەس، يەنى قۇدۇس دەيدۇ، ھەم بەيتۇل مەقدىس مۇ دەيدۇ، بەيتۇل مۇقەددەسمۇ دەيدۇ، ھەم ئىليا، ھەم ئىرۇسالىم دەپمۇچۇ ئاتايدۇ. مانا بۇ ئىككىنچى ئورۇن، كاتتا جاي. مانا بۇ مەككىدىن قالسا، مانا بەيتۇللادىن قالسا، مانا مەسچىدىل نېمە، نېمە بۇ ھېلىقى بەيتۇل مۇقەددەس. مانا بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزى مەسجىد ئەقسا دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى ئۇ يەردە ئۇلۇغ بولۇشى، ئۇ جاينىڭكى ئۇلۇغ بولۇشى، مانا ئۇ نېمىشقا دېسە، چۈنكى مانا كەبىنى ياسىغاندىن كېيىنكى ئىككىنچى ئورۇندا مانا ياسالغان جاي ئىبادەت قىلىش ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىگە ئاساسەن، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا كىم بولغان، قانچە مۇددەت بولغان؟ 40 يىل. ئەمدى 40 يىل بولغان بولغاندىن كېيىن، مانا بۇ بىر رىۋايەتتە بۇ مەسچىدى ئەقسانىڭكى ئۆزىنى، بۇنى ياساشنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئادەم ئەلەيھىسسالام ياسىغان، يا پەرىشتە ياسىغان، ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن كېيىنكى ئۆتكەن، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام ياسىدى دېگەن مەزمۇندا مۇشۇنداق رىۋايەتلەرچۇ بار. مانا بۇ بەيتۇل مۇقەددەسنىڭكى شۇنداق ئۇلۇغ بولۇشى، مانا تارىختىن ئۆتكەن پەيغەمبەرلەر ئاشۇ يەردە ئاساسەن نېمە قىلغان؟ ئۆتكەن. شۇنىڭدەك ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ يەردىچۇ ئۆتكەن. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن مانا ئىسھاق ئەلەيھىسسالام. شۇنىڭدەك ياقۇپ ئەلەيھىسسالام. ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى مانا بالىلىرىنىڭكى ئۆزى ئاشۇ پەلەستىندىچۇ ئۆتكەن. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئەسلى جايى مۇشۇ ئىراقنىڭكى ھىران دېگەن مۇشۇ جايدا ئۇ شۇ يەردىچۇ تۇغۇلغان. بۇ يەردىن ئاندىن كېيىن، بۇ ئۆزىنىڭكى قەۋملىرى ھەممىسى شىرك، مۇشرىك بولغاندىكىن دەۋەت قىلسا ئۇنى ئۇنىماي. ئەنە شۇ نەمرۇد، بۇ ئوتقا ياسايمەن، ئوتقا سالىمەن دەپ ئۇ يەردە ئوتقا سېلىپ قالغاندىن كېيىن ئۇ يەردىكى ئاتا-ئانىسى پۈتۈن تۇغقانلىرىنىڭ ھەممىسىنى تەرك ئېتىپ، ئۆزىنىڭكى نەۋرە ئىنىسى بولغان، يەنى، ئىنىسىنىڭكى، تاغىسىنىڭمۇ شۇ ئوغلى بولغان لۇت ئەلەيھىسسالام بىلەن مانا غەرب تەرەپكە كۆچۈپچۇ ماڭىدۇ، يەنى پەلەستىن تەرەپكە. ئۇ يەرگە كۆچۈپ كېلىپ، شۇ ئاللا رىزالىقى ئۈچۈن ھىجرەت قىلىدۇ. ھىجرەت قىلغاندىن كېيىن ئۇ يەردىن پەلەستىنگە كىرىدۇ، ئۇ پەلەستىندىن كېيىن مىسىرغا بارىدۇ، مىسىردىن كېيىن پەلەستىنگە كىرىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردە مانا، ئىسمائىل ئەلەيھىسسالام تۇغۇلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئىسھاق ئەلەيھىسسالام ئۇ يەردە تۇغۇلىدۇ. ئىسمائىل ئەلەيھىسسالامنى بۇ ئاللانىڭكى ئەمرى بىلەن، بۇ ھاجەر ئانىمىزنىڭكى ياكى قورسىقىدا ياكى تۇغۇپ بولغاندىن كېيىن، ئاشۇ ھازىرقى كەبىنىڭكى ئورنىغا ئاپىرىپ چۇ قويۇپ قويىدۇ. قويۇپ قويغاندىن كېيىن ئەسلى مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، بۇ ھېلىقى ئىسمائىل ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۇ پەرزەنتى بولۇپ، شۇ ئارقىلىق ھازىرقى ئەرەب يېرىم ئارىلىدىكى مانا قەھتان قەبىلىسى يەمەن. مانا بۇنىڭكى ئاساسى شۇ يەردىن چۇ كېلىدۇ. يەنى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئەدنان، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ قەبىلىسىدىن. ئۇنىڭدىن كېيىن ئىسھاق ئەلەيھىسسالام تۇغۇلىدۇ. ئۆزىنىڭكى ساررە دېگەن ئايالىدىن. ساررىدىن كېيىن ئاندىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالام تۇغۇلىدۇ. ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى 12 دانە ئوغلى بولىدۇ قۇرئانى كەرىمدە سۈرە قەسەس ۋە يۈسۈپنىڭكى. مانا بۇنىڭدىنكى پۇشتىدىن ھازىرقى يەھۇدىيلار كېلىدۇ. ھازىرقى يەھۇدىيلارنىڭكى مۇشۇنداق ئاشۇ جاينى بېسىۋېلىشنىڭكى ئۆزى، ئەسلى ئۇنىڭكى زېمىن ئېتىبارى بىلەن ئۆزىنىڭكى يەرلىك يېرى ئەمەس. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ پۇشتىدا بولغاندىن كېيىن ئۇلار ئەسلى كەلگەن يېرى نېمە؟ ئىراق. بۇ يەردىكى قۇددۇسنىڭكى بۇنداق بىر ئۇلۇغ بولۇشىنىڭ سەۋەبى مانا ئاشۇ تەرەپتىن ئۇنىڭدىن باشقا جىق پەيغەمبەرلەر ئاشۇ يەردە ئۆتكەن. مۇسا ئەلەيھىسسالام دەيمىز، مەسىلەن، داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام، زەكەرىيا ئەلەيھىسسالام، مانا يەھيا ئەلەيھىسسالام، مانا مەريەم ئەلەيھىسسالام، ھەتتا ئىسا ئەلەيھىسسالام. ئاشۇ يەردە تۇغۇلغان بىر زات، ئاشۇ يەردە ئۆتكەن زات. بۇ بەيتۇل مۇقەددەس ئۈچ دىننىڭكى مۇقەددەس جايى دەپ تارىختىن بۇيان تالىشىدىغان جاي. ئىسلام دىنى بارلىققا كېلىشتىنمۇ بۇرۇنمۇ ئۇ يەردە داۋاملىق مانا پارس بىلەن مۇشۇ روم ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا تالاش-تارتىش بولۇپ، ئۇ يەردە مانا ئۆزىنىڭكى ئۈستۈنلۈكىنى نامايان قىلىدىغان جاي. نامايان قىلغان جاي بولۇپ، مانا تارىختا بىر قانچە قاتار ئۇرۇش بولغان. شۇ مۇسا ئەلەيھىسسالام، شۇ 3000 يىلنىڭكى ئالدىدا مانا ئۇ يەردىن، مىسىردىن يەھۇدىيلارنى مانا پەلەستىنگە ئېلىپ چىققان ۋاقتىدىكى ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ئۇ يەردە تۇردى، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە ئۇ پەلەستىندە بۇلار، تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن داۋۇت ئەلەيھىسسالامنى، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى، مانا داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قىلىشى بىلەن ئۇنىڭدىن كېيىن پەلەستىننى پەتھى قىلىپ، ئۇ يەردە ئىككى بالىلىرى ئىككى چوڭ پادىشاھلىق قۇرىدۇ. قۇرغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بۇختى نەسر دېگەن بۇ پادىشاھ چىقىپ، مۇشۇ ئىراقتىن ئۇ يەردە پۈتۈنلەي بەيتۇل مۇقەددەسنى ۋەيران قىلىپ، ئۇ يەردە قۇللارنى، مۇشۇ يەھۇدىيلارنى ھەممىنى قۇل قىلىپ، بۇ بابىلغا ئېلىپ كېتىدۇ. ئېلىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغدا يا تەۋراتمۇ قالمايدۇ، ھېچقانداق بىر نەرسە قالماي. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن پارسلار ئۇ يەرنى مەغلۇپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇلار كېتىشكە يول قويىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار يەنە قايتىپ پەلەستىنگە بېرىپ، شۇ زاماندا تارتىپ ئۇنىڭكى دۆلىتى يوق ھالەتكە كېلىپ، ئۇنىڭكى داۋۇت ئەلەيھىسسالامنىڭ زامانى كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە بىر دۆلەت قۇرىدۇ. دۆلەت قۇرغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىر 250 يىل، 200 يىل ئەتراپىدا دۆلەت قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە مۇستەملىكە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە خانىۋەيران بولۇپ، ھېچقانداق دۇنيادا دۆلەت قۇرالماي، مۇشۇ ھالەتكە ئۆتىدۇ. ئۇنىڭدىن كېيىن 48-يىلى ئاندىن كېيىن، ئىسلامىي خىلاپەت، ئىسلامىي ئوسمانىيلار دۆلىتىنىڭكى ئاجىزلىشىشى بىلەن، شۇ ئارقىلىق ئۇ يەردە ئەنگلىيەنىڭكى، يەنى ئىنگلىزىستاننىڭكى ياردىمىدە ئۇ يەردە بىر دۆلەت قۇردى. ئىسلام دىنىمىزنىڭ ئىككىنچى مۇقەددەس جايى بولغان يەردە، بۇ يەردە بىر دۈشمەن، يەنى ئىسلام دىنىنىڭ، مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىدا مانا مەدىنە ئەتراپىدىن ھەممىنى سۈرۈپ چىقارغان. پۈتۈن بۇنىڭكى قىلغان ئىشى خىيانەت. پۈتۈن ئەسكى كىشىلەر ئۆتكەنلىك سەۋەبىدىن ئۇ يەردە سۈرگۈن قىلغان. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەتراپتا ھېچقانداق بىر يەھۇدىنى قويماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ شام تەرەپكە سۈرگۈن قىلىۋاتقان. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق زامان تارتىپ شۇ 1400 يىلدىن 2000 يىل ئەتراپىدا سۈرگۈن بولغان بىر مىللەت ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇنداق ئاجىزلىشىشى، ئىچكى تەرەپتە خىيانەت، ئىچكى تەرەپتە مۇشۇنداق بىر بۆلۈنۈشتىن ئىبارەت بولغان شۇنداق ئاجىزلىشىشتىن پايدىلىنىپ، ئىنگلىزلار ئاندىكى بۇ ئىسلامىي دۆلەتلەرنىڭكى، مانا خىلاپەتنىڭكى ئاستىدا ياسىغان دۆلەتلەرنى ھەممىنى مۇستەملىكە پارچە-پارچە پارچىلاپ، شۇ ئارقىلىق بۇ ئاجىزلىقتىن پايدىلىنىپ، ئاندىن ئىسلام دىنىمىزنىڭ ئىككىنچى مۇقەددەس ئورنى بولغان ھازىرقى پەلەستىندە بىر دۆلەت قۇرۇپ بېرىدۇ. بۇ مۇنداق ئويلىسا، بۇ قانداق بىر ئەھۋال ئىكەنلىكىنى ئاجايىپ ئويلىساق بولىدۇ. ئاجايىپ ھەيران قالىدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزدا بىرىنچى مۇقەددەس جاي قاۋۇ كەبە، ئىككىنچىسى قاۋۇ بەيتۇل مۇقەددەس، ئۈچىنچىسى مەدىنە مۇنەۋۋەرە. مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بۇ ئاجىزلىقنىڭكى قانداق بىچارە ھالەتكە كەلگەنلىكىنى، يەنى ھازىر قانداق ھالەت مۇسۇلماننىڭكى قانداق ھالەتكە كەلگەنلىكى مەلۇم بولىدۇ. بۇ يەردىكى ئۇرۇشنىڭكى ئۆزى، پەلەستىندىكى بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئۆزىدىكى پەلەستىننىڭكى زېمىن ياكى مىللىي بىر داۋا ئەمەس. ئۇ نېمە؟ دىنىي داۋا. ئەمما بىزنىڭكى نېمە داۋا؟ بىزنىڭكى مىللىي داۋا. مىللىي بىلەن دىنىي داۋانىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىدا پەرق ئېتىش كېرەك. بىز ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا، ئۇ نېمىنىڭ تەرىپىدە تۇرىمىز؟ ئادالەت، ھەقنىڭ تەرىپىدە تۇرغان بولغاندىكىن، ئۇلار ئۇ زېمىننىڭكى ئۆزىنى يەھۇدىيلار بېسىۋېلىپ، ئاشۇنداق خانىۋەيران قىلغان بولغاندىكىن، شۇ ئارقىلىق ئۇلار قانداق بىر ئىش قىلىشتىن قەتئىينەزەر، ئۇ بىزگە نېمە؟ ئۇ دۈشمەن. ئەمما ئۇ بىزنىڭكى، ئايا بىلەن خىتاي بىلەن بىرلىشىپتۇ، مانا بىلەن نېمە قىپتۇ، ئۇ قىسمەن ئەھۋال. ئۇ بىر دۇنيانىڭكى ھازىرقى مەنپەئەت مەسىلىسىدە سىياسەت جەھەتتە قىلىپ قويىدىغان بىر ئىش. قىلغان بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىز ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بۇ بەيتۇل مۇقەددەس، يەنى قۇدۇس، يەنى يېرۇسالېم بىزنىڭكى ئىككىنچى مۇقەددەس جايىمىز. ھازىر ئەمدى ۋاقتىنچە بۇ ئېۋالدى، بىزنىڭ قولىمىزدىن تارتىۋالدى. بۇ يەرگە ئىسلام دىن، مۇسۇلمانلار ئىگىدارچىلىق قىلمايۋاتىدۇ. بۇ يەردىكى بولغان ئۇرۇش، پەلەستىنلىك بىلەن يەھۇدىي ئىسرائىلنىڭ ئوتتۇرىسىدا بولغان ئۇرۇش، بولمىسا پەلەستىن يا ئىسرائىلنىڭكى مۇستەملىكىسى، ئۇ دۆلىتىنىڭ ئىچىدە ياشايدۇ. شۇنداق تۇرغۇن ئاشۇلىغا مانا ئۇنى رەسمىي مۇستەملىكە قىلىپ، ئۇلارنى ئۆزىنىڭكى پەلەستىن دېگەن دۆلەتنى ئېتىراپ قىلغۇزمايۋاتىدۇ. ئېتىراپ قىلمايۋاتىدۇ ھەمماس، يەنى پەلەستىنلىكلەر شۇنداق مۇستەملىكە تۇرۇپ، ئاشۇنداق تۇرۇپ، يا ئۇلارنىڭكى مانا رەۋىش بىر دۆلىتى يوق، دۆلەت قىلىپ بەرمەيۋاتىدۇ. بۇ نېمىشقا؟ چۈنكى مۇسۇلمانلارنىڭ ئاجىزلىشىشى. مانا مۇشۇ مۇسۇلمانلارنىڭ ئىقتىسادىي ۋە سىياسەت ۋە ئەسكەرىي ۋە تېخنولوگىيە تەرەپتىن ھېچقانداق بىر كۈچى بولمىغانلىقى شۇنى پايدىلىنىپ ئاشتاق قىلىۋاتىدۇ. مانا بۇ يەردە تالاش-تارتىش بولغان ئۇرۇش بۇ، بۇ دىنىي ئۇرۇش. بىز ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بىزنىڭكى قانداقكى، مانا مەككىنى، يەنى كەبىنى، مەدىنەنى قانداق بىر ھۆرمەتلىگەن بولساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىزنىڭكى بەيتۇل مۇقەددەس، يەنى قۇدۇسنى شۇنداق ھۆرمەتلەش نېمىمىز بار، ئېتىقادىمىز بار، مەسئۇلىيىتىمىز بار، مەجبۇرىيىتىمىز بار. ئەمدى بەيتۇل مۇقەددەستىكى يەنە بىر ئۇلۇغ بولۇشى، ئەنە تارىختىن ئۆتكەن جىق پەيغەمبەرلەر بولدى دېدۇق. بۇ ناھايىتى ئۇزۇن بىر تارىخ، ئەھۋال. ئەمدى خىرىستىيانلارمۇ شۇنداق ياخشى، ناھايىتى مۇقەددەس دەپ بىلىدۇ. چۈنكى خىرىستىيانلارنىڭكى پەيغەمبىرى دېگەن ناسارالارنىڭكى ئىسا ئەلەيھىسسالام. ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئاپىسى نېمە؟ مانا مەريەم ئەلەيھىسسالام. مەريەم ئەلەيھىسسالام ئىسا ئەلەيھىسسالامنىڭكى بەيتۇل لەھمى دېگەن، پەلەستىننىڭكى ئىچىدىكى بەيتۇل لەھمى دېگەن رايوننىڭ ئىچىدىكى ناسار، ناسىرىيە دېگەن ئاشۇ شەھەر، بەلدەتە دەيدۇ، ئەنە، ئاشۇ شەھەردە تۇغۇلغان. مانا شۇ تۇغۇلغان ئاشۇ يەردىكى ئېتىبارى بىلەن بۇ ناسارالارنى، يەنى ناسارا، يەنى ناسار، ناسىرەش دېگەن شەھەردە تۇغۇلغان كىشىلەر، يەنى تۇغۇلغان بىر كىشىنىڭكى مانا ئەگەشكۈچىلىرى دەپ، شۇڭا ئەرەبچە تىلدا ناسارا دەيدۇ. مانا بۇ خىرىستىيانلار ئۆزىنىڭكى پەيغەمبەر بولغان ئىسا ئەلەيھىسسالامنى ئاشۇ يەردە تۇغۇلغان، ئاشۇ يەردە ئۆتكەن دەپ ئاشۇنداق ھېسابلىغاندىكىن بۇ يەرنى ناھايىتى مۇقەددەس دەپ بىلىدۇ. مانا شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانى پەتھى قىلغان زامان تارتىپ، تا تارىخى مانا مىلادىينىڭكى 101-يىلى كەلگۈچىلە، يەنى 11-ئەسىرگە كەلگۈچىلىك مانا 600-700 يىل بىر ئىسلامىي خىلاپەتنىڭكى تەھتىدە ياشاپ، ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە سەلجۇق بىلەن پاتىمىيە سۇلالىسى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇش، تالاش-تارتىش چىقىپ، ئۆز ئوتتۇرىسىدا بۇ يەردە ئاجىزلانغانلىقتىن پايدىلىنىپ، ئاندىن كېيىن غەرب، يەنى ئەھلى سەلب بۇ يەردە ھۇجۇم قىلىپ، شۇڭا پەلەستىننى ئۇ يەردە تارتىۋالىدۇ. تارتىۋالغاندىن كېيىن 70، 80، 90، 100 يىل ئەتراپىدا ئاشۇ تۇرغاندىن كېيىن سالاھىدىن ئەييۇبى چىقىپ، ئۇنى قايتىدىن ئاندىن كېيىن ئۇنى تازىلاپ چىقىپ، ئۇنى سۈرگۈن قىلىپ، ئۇ يەرنى ئازاد قىلىدۇ. شۇنىڭدىن كېيىن، يەنى 48-يىلى، يەنى 700-800 يىلغىچىلىك بۇ ئىسلامىي دۆلەتنىڭكى ھىمايىسى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن 48-ئايەت دېگىنىمىزدەك ئىش شۇ مۇشتاق بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۇلۇغ بولۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مىراج ۋە ئىسرادىن ئىبارەت بولغان ئىشنىڭكى مانا بۇ ئىسرانىڭكى باشلىشى مەككىدىن نېمىگە باشلايدۇ؟ نەدىن كېلىدۇ؟ بەيتۇل مۇقەددەسكە كېلىدۇ. مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا دۇلدۇل، يەنى بۇراق دېگەن ئاشۇ نېمىگە مانا مىندۈرۈپ، بەيت نېمىدىن، مەككىدىن، يەنى كەبىدىن، ئۆزىنىڭكى ئۆيىدىن، بۇ يەردىن ئۇتتۇ ئاسمانغا ماڭماي، بۇ يەردىن بەيتۇل مۇقەددەسكە كېلىدۇ. بەيتۇل مۇقەددەسكە كېلىپ، ئۇنىڭدىكى دۇلدۇل ئۇ يەردە باغلاپ، پەيغەمبەرلەر ئۆزىنىڭكى نېمىسىنى باغلىغان بىر يەر بار، ھەدىس توغرۇلۇق ناھايىتى جىق مەلۇماتلار بار. شۇ يەردە ئاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇيدۇ. ئۇ يەردىكى پېرىشتە نېمىگە، پەيغەمبەرلەرگە ئىمام بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھازىر مانا قۇببەتۇس سەھرە دەيدىغان بىر يەر بار، گۇمبازنىڭ ئىچىدە سېرىق. بۇ يەردە قۇببەتۇس سەھرە بار. شۇنىڭكى تەھتىدە قۇببەتۇس سەھرە يوغان بىر تاش. تاشنىڭكى نېمىسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، ئىمام بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە تاشقا دەسسەپ، شۇ يەردىن ئاندىن كېيىن يۇقىرى ئاسمانغا مانا نېمە قىلىدۇ؟ مىراج. يەنى يۇقىرى ئاسمانغا ئاللا بىلەن كۆرۈشۈش ئۈچۈن مانا شۇ يەرگىچە ماڭىدۇ. يەنى ئاسمان بىلەن مۇشۇ يەر شارىنىڭكى تۇتىشىدىغان شۇ جاينىڭ ئۆزى قۇببەتۇس سەھرە دېگەن تاشتىن نېمە قىلغان؟ ئۇ يەردىچۇ باشلانغان. مانا قۇببەتۇس تاشلانغاندىن كېيىن ئۇ يەردە جىق نېمە بار. يەنى داۋۇت ئەلەيھىسسالام ئايەت ئانداق قىلغاندا يەھۇدىيلار ئاشۇنداق قىلىپ بىر مەبەد، بۇ يەردە نېمە قىلغانتى دەيدۇ، ئۇنىڭكى ھازىرقى كولاپ، ئاشۇ ئىبادەت قىلىدىغان بىر قىبلىدەك بىر يەرنى ياسىغان دەپ، بىر ئۆينى ياسىغان دەپ، ھازىرغىچە بىز ئاشۇنى تىرىلدۈرىمىز دەپ، ئاشۇ بەيتۇل مۇقەددەسنى ۋەيران قىلىشقا ئاشۇنداق ئۇرۇنۇۋاتىدۇ ئەمدى. يەنە ئۇنى سۈرگۈن قىلىپ، يەنە بۇنى نېمە قىلىپ، بۇ تارىخىي ئەھۋال ناھايىتى جىققۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بەيتۇل مۇقەددەسنىڭكى مانا نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكى. مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭكى دەرگاھىغا مانا ئاشۇ دەۋەت قىلىپ، ئاشۇ بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇتتۇلا بارماي كەبىنىڭكى ئۆزىدىن بەيتۇل مۇقەددەسكە بېرىپ، مانا بېرىشتا يەنە ئاشۇ يەردىكى، ئاشۇ يەرگە بارغان، يەنە يېنىشتىمۇ، يەنە يەتتە قات ئاسماننىڭكى ئۈستىگە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە شۇ قايتقان ۋاقتىدا بەيتۇل مۇقەددەسكە كېلىپ، يەنە شۇ قۇببەتۇس سەھراغا دەسسەپ، شۇ يەردىن ئاندىن كېيىن ھېلىقى دۇلدۇلغا مىنىپ، يەنە قايتىدىن يەنە مانا مەككىگىچۇ كەلگەن. يەنى دېمەك، بۇ ئېتىبار بىلەن بەيتۇل مۇقەددەسنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىنىدۇ؟ كاتتا بىر جاي ئىكەنلىكى. ھەم شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە بىر قانچە ئايەتلەردە بۇ بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزىنىڭ مۇقەددەس ئىكەنلىكى، ئۇنىڭكى ئەتراپىدا ناھايىتى بەرىكەتلىك قىلغانلىقىنىڭكى نېمىسى بار؟ مانا ئايەتلەر چوپ بار. ۋە ئۇنىڭدىن باشقا ۋەتتىن دەيدىغان سۈرىنىڭكى ئۆزىدىمۇ مانا بۇ ئۈچ شەھەرنىڭكى بىرسى نېمە دەيدۇ؟ ۋەتتىن، ۋەتتىن دېگەن ئاشۇ ئەنجۈر چىقىدىغان جاي بىلەن قەسەمكى، ئۇ نېمە؟ بەيتۇل مۇقەددەس. مانا قۇدۇس. ئاشۇ يەر بىلەن نېمە قىلدى؟ ئاللا بۇ يەر بىلەن قەسەم قىلدى. ئانداق بولغاندىكىن بۇ جاينى مانا مۇھاپىزەت قىلىشقا، بۇ جاينىڭكى ئۆزىنى قوغداشقا ئاللا تائالا پەلەستىنلىكتىن ئىبارەت بولغان يەرلىك خەلقنى مۇكەللەپچۇ قىلغان. مانا بۇلار ئۆزىنىڭكى، مانا، قاراپ باقسا كۈندە ئۇرۇش. بۇنىڭدىكى تىجارەت يوقمۇ؟ بۇنىڭ نېمىسى يوقمۇ؟ ئىشلەيدىغان نېمىسى يوقمۇ؟ كۈندە بەيتۇل مۇقەددەسنى، ئاشۇنى قوغدايمىز دەپ نەچچە ئادەم ئۆلۈۋاتىدۇ. توغرا، بىزنىڭكىدە ئۆلۈۋاتىدۇ، ناھايىتى جىق. خىتاي بۇنىڭدىن ناھايىتى جىق ئۆلتۈرۈۋاتىدۇ، ۋەھشىي شەكىلدە. ئەمدى ئاللا تائالا يەر شارىنىڭ ئىچىدىكى قالغان مىللەتكە نىسبەتەن بەيتۇل مۇقەددەسنى قوغدايدىغان پەلەستىنلىك يەرلىك خەلقنى مۇكەللەپ قىلغان. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، يەنى پەلەستىننىڭكى نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكى، ئۇ يەردە زاتنىڭكى ناھايىتى بەك كاتتا ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىپچۇ تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى بەيتۇل مۇقەددەسنى مانا ئۇلۇغ دەپ بىلىشىمىزنىڭكى سەۋەبىنىڭكى ئۇ نېمىسىچۇ ئۇ. بۇ دىنىي بىر مەسىلە، دىنىي ئېتىقادىمىز. بۇ يەردە قاراپ تۇرۇپ، ئەمدى بىر دۈشمەننىڭكى تەرىپىنى تۇتۇشنىڭكى ئۆزى بۇ توغرىچۇ بولمايدۇ. يەر شارىدا ھازىر مۇشۇ، بولۇپمۇ ئىسلام دۇنياسىدا مۇشۇنداق ۋەيرانچىلىق بولۇشنىڭكى ئاساسىي مەنبەئى ئىسلام دىنىمىزنىڭ، ئىسلام دۇنياسىنىڭكى ئىچىدە ئىسلام دۇنياسىنىڭ ئىچىنىڭكى، يەنى قەلبىدە بىر دۈشمەن دۆلەتنىڭكى ئاشۇ يەردە قۇرۇلۇپ قېلىشى. ئاساسەن يەھۇدىي، ئىسرائىل دۆلەتنىڭ بارلىققا كېلىشى. شۇ ئىسرائىل دۆلەتنى ئاشۇنداق ھېلىقى قوغداپ، يەنى غەربلەرنىڭكى ئۆزى ئاشۇنداق تۇرمايدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىنىڭ قەلبىنىڭكى ئىچىدە بىر دۈشمەننىڭ بولۇپ قېلىشى تۇرالمايدۇ. شۇڭا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئامېرىكا ۋە باشقىلار بولسا يەھۇدىي ئىسرائىلنى مەن قوغدايمىز دەپ تۇرغان ھالەتتە ئاشتاقچە ئاران تۇرۇۋاتقان يەر. بۇ يەردە دىنىي ئۇرۇش، ئۇ يەردىكى بولغان ئۇرۇش. ئانداق بولغاندىكىن بىز ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇقەددەس جايلىرىمىزنى مانا ھۆرمەتلەشكە، ئۇنى قوغداشقا بىز نېمە ئۇ مۇكەللەپ. ئەمما بىزنىڭكى رايونلىرىمىزمۇ بىز ئۈچۈن، يەنى مىللىي مەنپەئەتىمىز ئۈچۈن بىر مۇقەددەس جاي. ئۇ يەرنى قوغدىشىمىز كېرەك، ئۇ ئىسلامىي تۇپراق، ئۇ يەرنى مانا يەر شارىنىڭكى ئۈستىدىكى ئەڭ ئەشەددىي كاپىر نېمە قىلغان، ئۇ يەرنى بېسىۋالغان. بۇ دىنىي ھەم نېمە تەرەپتىن، مىللىي تەرەپتىن بىزنىڭكى مانا قوغدايدىغان، ھەم بىزنىڭكى مىللىي تەرەپتىن بولغان مۇقەددەس جايىمىز بولغان، مانا ئاتا-بوۋىلىرىمىز تارتىپ شۇ يەردە ياشاپ كەلگەن. ئاللا تائالا مانا يەر شارىدا قالغان مىللەتلەرگە شۇ زېمىننى، ياشاۋاتقان يېرىنى ئۇلارغا بۆلۈپ بەرگەندەك، بىزنىمۇ ئاللا تائالا ئاشۇ يەرگە ياشاشقا، ئاشۇ جۇغراپىيىنىڭكى ئىچىدە ياشاشقا ئاللا نېمە قىلغان، ئۇنى بىزگە بۆلۈپ بەرگەن، يەنى ئۇيغۇر ۋە ئۇنىڭدىن باشقا، ئاشۇ يەردىكى، تارىختىن بۇيان يەرلىشىپ كەلگەن مىللەتلەرگە. ئانداق بولغاندا بىز ئۇ يەردىكى بولغان ئۇرۇش، ئۇ يەردىكى بولغان ھەم ئۇرۇشنىڭكى ئۆزى ھەم جىھاد ھەم مۇقەددەس دەپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز ئەمدى. ئەمدى ئۇنىڭكى ئۈچىنچى جايى قاۋۇ مۇقەددەس جاينىڭكى ئۆزى، مانا مەدىنە. مانا بۇ توغرىلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر قانچە ھەدىسى بار. مانا نامازنى ئوقۇسا، كەبىدە قانچىلىك بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن بەيتۇل مۇقەددەس قانداق بولىدۇ؟ قانچە ھەسسە ناماز ئوقۇغانلىق پايى ساۋاب بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن بەيت نېمە؟ مەدىنەمدە. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىدە. مانا بۇ نېمە دەيدۇ؟ ھەر قانداق يەرگە ئىبادەت قىلىمەن دەپ زىيارەت قىلىشقا بولمايدۇ. پەقەت يەر شارىنىڭ ئۈستىدە ئۈچ جاي بار. ئۇ بىرسى قاۋۇ، مانا كەبە، يەنى مەسجىدى ھارام. يەنە بىرسى نېمە؟ بەيتۇل مۇقەددەس. ئۈچىنچىسى نېمە؟ مەدىنە مۇنەۋۋەرە. شۇ يەرگە مەن ئالاھىدە ئىبادەت قىلىمەن دەپ چاپتۇپ، ئاشۇنداق قىلسا، بۇ ساۋاب. بۇ دىنىي تەرەپتىن نېمە ئۇ؟ مانا دۇرۇس دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىلىق بەرگەن نېمە بار؟ ھەدىسلىرى بار. ئۇنىڭدىن باشقا، مانا يەر شارىنىڭكى ھەممىسى ۋەيران بولۇپ، بۇ كائىنات، ئۇنىڭدىن كېيىن مەھشەرگاھنىڭكى ئۆزى، مانا بەيتۇل مۇقەددەستە بولىدىغانلىقى نېمە دېيىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىنىدۇ. شۇنىڭدەك، مانا خىرىستىيانلارنىڭ ئۆزى، مانا ھازىرغا كەلگۈچە، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بەزىلەر دەيدۇ، يەنە ئۆلۈپ كەتتى دەيدۇ، دارغا ئېسىۋاتتى دەيدۇ، يەنە بەزى پىرقىلار بار خىرىستىيانلارنىڭ ئىچىدە. ئىسا ئەلەيھىسسالام ئۆلمىگەن، ئۆلمەي ئاسمانغا چىقىپ كەتكەن. ئاسمانغا چۈشكەن ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ئاشۇ بەيتۇل مۇقەددەستىكى ناسىرىيە دېگەن بىر جاي بار، ئاشۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئاشۇ يەرگە چۈشىدۇ دەپ ھازىرغىچە ئاشۇ يەرنى مانا مۇھاپىزەت قىلىپ قوغداپ، ئاشۇ خىرىستىيانلار مانا ئاشۇ ناھايىتى قىز، چىرايلىق ئادەملەرنى ئاشۇ يەردە توختىتىپ، شۇنداق بىر نەرسە چۈشسە مۇشۇ يەرگە چۈشىدۇ دەپ، يوغان ئاشۇ ھېلىقى، مۇشۇ گىلەمدەك ئاشۇنداق بىر نەرسىنى ئاشۇنداق كۈتۈپ تۇرىدۇ. بۇ تارىختىن بۇيان بۇ يەر بار. ئۇ ئۆزگىرىپ كەتمەيدۇ. بۇ ئېتىبار بىلەن مانا بۇ غەرب دۇنياسى، مانا خىرىستىيان دۇنياسى بۇ يەرگە بەك ئەھمىيەت بېرىشنىڭكى سەۋەبى شۇ، مانا مۇشۇ ئەمدى. يەھۇدىيلار بىزنىڭكى جايىمىز دەيدۇ، ئاتا-بوۋىمىز ئاشۇ يەردە ئۆتكەن. داۋۇت ئەلەيھىسسالام ئاشۇ يەردە ئىمپېرىيە قۇرۇپ بەرگەن. داۋۇت ئەلەيھىسسالام ئاشۇ يەردە بىزگە مانا ھەيكەلدىن ئىبارەت بولغان بىر نەرسە ياساپ بەرگەن. بىز ئاشۇنى تىرىلدۈرىمىز دەپ، مانا ئۇ يەرنى تالىشىپ ھەممە دىنچى ئاشۇنداق بولىدىغان يەر. ئەمدى بىز ھازىر مەككىنىڭكى ھەرىمى. مەككە بىر جاي، مەككىنىڭكى ئۇلۇغ بولۇشى بۇ يەردە. مەككە رايونىنىڭكى ئىچىدىكى نېمە بار؟ بەيتۇل مۇقەددەس نېمە بار؟ كەبە بار. كەبىنىڭكى سەۋەبىدىن ئۇ مەككە نېمە بولدى؟ ئۇ تۇپراق، يەنى ئۇ جۇغراپىيەلىك ئورۇننىڭكى ئۆزى، مەلۇم رايوننىڭكى ئۆزى. بۇ يەردە نېمە بولغان بولدى ئۇ؟ مانا شۇ سەۋەبتىن ئۇلۇغچۇ، كاتتىچۇ بولدى. بۇ يەردە كەبە بار ئەمدى. بۇ ئەمدى. شۇڭا مەككىنىڭ گېپىنى قىلىشىمىزچۇ بۇ. ئەمدى كەبىنىڭكى ھەرەمى. بابۇ ھەرەمى مەككەتە. ئەمدى مەككە دېگەن ئۆتكەندە دېدۇق، ئۇنىڭكى جۇغلاش دېگەن مەنىدە ياكى پاكىزلەش دېگەن مەنىدە بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئىسمى بۇرۇندىن تارتىپ بار، ھەم قۇرئانى كەرىمدە بۇنىڭكى ئىسمى بىر قانچە يەردە ئۆتىدۇ. ئەمدى شۇ ئېتىبار بىلەن بۇ مەككىنىڭكى ئۆزى ناھايىتى نېمە ئۇلۇغ. ئۇنىڭ ئىچىدە مانا كەبە بار. ئۇنىڭ ئىچىدە ھەم مۇقەددەس جايلارچۇ بار. ماقامى ئىبراھىم بار. ئۇنىڭدىن باشقا مۇزدەلىپە، مىنا، ئەرەپات دېگەن جايلارچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن مەككە ناھايىتى ئۇلۇغچۇ جاي. ئانداق بولغاندىكىن مەككىنىڭكى ھەرىمى دەيدۇ. ھەرەم دېگەن نېمە؟ چېگرىسى. يەنى ھەرىمى دېگەن دەپ ئەسلى ھەرەمە يەھرۇمۇ ھەرامەن دەيدۇ، يەنى مەھرۇم قالدى، ئۇنى توستى. ئۇنى ئۆزىگە قەتئىي قىلماسلىققا توستى دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن مەككە بىر گەپ، ئۇنىڭكى ھەرىمى دېگەن، مەسىلەن، بۇ پالان خېنىمنىكى، مەسىلەن، دەيدۇ ئەمدى ھازىرقى دەۋردە، پالاننىڭ ھەرىمى دەيدۇ، يەنى ھۇدۇدى. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى شەخسىي، ئۆزىنىڭكى شەخسىي ئاشۇ، ئۆزىنىڭكى ئالاھىدە شەخسىي مۈلۈككە ئىگە بولغان بىر نېمىسى بولغان بولىدۇ، ھەرىمى بولىدۇ. ئۆزىنىڭكى ئايالىنى ھەرەم دەيدۇ، ھەرىم، ھەرىمىم دەيدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭ ئاساس، مېنى قوغدايدىغان، مېنى ۋىجدانلىق ھەم غۇرۇرلۇق ئاساسى قوغدايدىغان نېمىسى ئۇ ئايالى دېگەن گەپ بولىدۇ، بالىۋاقىسى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن مەككە بىر رايون، ئۇنىڭكى ھەرىمى بار، چېگرا. مانا بۇ چېگرا، بۇ قانچىلىك؟ بۇ يەردە مانا ئادەم ئەلەيھىسسالام دەيدۇ، ياكى ئاللا تائالا مۇشۇنداق بەكىتىپ بەرگەن دەيدۇ. ئادەم ئەلەيھىسسالام ياكى ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ كەبىنى ياسىغاندىن كېيىن، شۇ كەبىنى ياساپ بولغاندىن كېيىن، كەبىنىڭكى ھۆرمىتىنىڭ جەھىتىدىن، مانا بۇ ئادەم ئەلەيھىسسالام ياكى ئىبراھىم ئەلەيھىسسالام، ئادەم ئەلەيھىسسالام قىپتىكەن، ھەم نۇھ ئەلەيھىسسالام قىپتىكەن. ئادەم ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن قالغان پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى شۇ يەردە ئۆتۈپ، مانا ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن ھەرەمنى، يەنى مەككە، كەبىنىڭكى ئەتراپىدىكى ھۇدۇدنى، ھەرەم دەيمىزغۇ، شۇ ھۇدۇدنى سىزىپ بېرىپتىكەن. بۇ ھەرەمنىڭكى ئۆزىنى سىزىدىغان ۋاقتى ئۆزىدە بىر يوغان بىر بەلگە قىپتىكەن. تا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ. ئىلگەركى زاماندا دېسەكمۇ بولىدۇ. مانا رىۋايەتكە ئاساسەن. شۇ يەردىن بەزى مۇشۇ تۆت ئەتراپىدا كەبە بولغان بولسا، مۇشۇ ئەتراپنىڭ ھەممىسى مانا مۇشۇ كەبىنى مانا ھۆرمىتىنىڭ جەھىتىدىن قالغاننى مۇشۇ يەرنى نېمە قىلغان؟ ھەرەم قىلغان. يەنى ھەرەم دېگەن چېگرا. مۇشۇنىڭ ئىچىدە بەزى ئىشنى قىلسىڭىز ھارام، مۇنداق خاتا ئىشنى قىلسىڭىز، ئوغرىلىق قىلسىڭىز، زىنا قىلسىڭىز، مانا نەھىي قىلغان ئىشنى ئادەم ئۆلتۈرسە بۇ يەردە بولمايدۇ. چۈنكى بۇنىڭ ئىچىدە قىلسىڭىز ما كەبىگە تەسىر قىلىدۇ. مانىڭ ھۆرمىتى جەھىتىدىن ما يەردە ھەممە يەردە قىلساق بولمايدۇ. بولۇپ مانىڭ ئىچىدە قىلسا بولمايدۇ دەپ، مانا شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام كەبىنى ياساپ بولغاندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قانچە كىشىلەر دەيدۇ. مەسىلەن، ئابدۇماناپ ۋە ھاكازا. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئۇنىڭدىكى شۇ ئۆتكەن ئىسلامىي خەلىپىلەرنىڭ ھەممىسى ھەرەمنىڭكى مۇشۇ كەبىنىڭ ئەتراپىدىكى مۇشۇ ھۇدۇدنىڭكى ئۆزىنى قايتىدىن بىر ياغاچ ياكى بۇ سېمونتتەك بىر نەرسە بەكىتىپ، مانا ھەرەمنىڭ ھۇدۇدى مانا مۇشۇ دېگەن. مۇشۇ دەپ ئاندىن كېيىن بەزى يەرنىڭكى ئۆزىدە بىر قانچە كىلومېتىر، مەسىلەن، مەسچىدى تەنئىم دەيدۇ، ئەڭ يېقىن. بۇ چاغنىڭ ئۆزىدە ئوخشاش چەمبەر شەكىلدە تۈپتۈز بۇنداق ئەمەس. بەزىلەرنىڭ مۇنداق، بەزىلەرنىڭ بەس شۇڭا مۇشۇ ئەرپاتنىڭكى مەلۇم بىر قىسمى ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىگە كىرىدۇ، بەزى قىسمى ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدىچۇ ئەمەس. مۇشۇنداق. ئەمدى بىز جىددىيگە كەلگەن ۋاقتىمىزدا يوغان بىر نېمە بار؟ قۇرئاننىڭ نېمىسى بار. مانا بۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ باشلىنىشى. بۇ ھەرەمنىڭكى، بۇ مەككە، ھەرەم دېگەن شۇ ئەمدى. شۇ ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ باشلىنىشى ئۆزى مانا قەيەردىن باشلىنىدۇ، ئۇ يەر قانداق جاي؟ بۇ يەرنىڭ بۇنداق ئۇلۇغ بولۇشى نېمە ئۈچۈن؟ كەبە. كەبە بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە ئازراق دىققەت قىلىڭ. شۇ ئىبادەت قىلىمىز دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سىز پۈتۈن كىيىمىڭىزنى ھەممىنى سېلىپ، بىر قانچە كىلومېتىر يىراقتىكى 400 كىلومېتىر ياكى ئۇنىڭدىن ئاز يىراق يەرگە كىيىمنى سېلىۋېتىپ، ئېھرام باغلاپ، پاكىز بولۇپ، دىققەت قىلىپ شۇ كېلىسىز دەپ، مۇشۇ ھەرەم، مۇشۇ كەبىنىڭكى سەۋەبىدىن بولغان نېمە بولغان بولىدۇ؟ ئىشلار بولغان بولىدۇ. مانا بۇ ئەمدى. ئەمدى ھەرەم دېگەن ئەمدى ھەرىم دېگەن مەنىدە. يەنى مەككىنىڭكى، يەنى كەبىنىڭكى ھۇدۇدى، يەنى ھەرەم قانچىلىك؟ بۇ ھەرەمنىڭ پەزىلىتى قانداق؟ قانداق بىر جاي دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مەككىنى پەتھى قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە دېدى. نېمە دېدى؟ لا ھىجرەتە. ھىجرەت ئەمدى تۈگىدى دېدى. ھىجرەت يوق بۇنىڭدىن كېيىن دېدى. يەنى بۇ يەردىكى ھىجرەت مەدىنەمدىن، نېمىدىن، يەنى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش ئىش ئەمدى نېمە قىلدى؟ تۈگىدى. چۈنكى مەدىنەمدىكى بولغان دەۋەت، ئۇ يەردىكى ئىسلامىي دۆلەتنىڭكى ئاساس قۇرۇلۇش نېمىسى قانداق قىلىش؟ مانا مەككىدىن ئىبارەت بولغان، يەنى كەبىدىن ئىبارەت بولغان مۇقەددەس جاينى ئۆزىنىچۇ پەتھى قىلىش. پەتھى قىلىش بولغاندىن كېيىن، مانا بۇ 8-يىلنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا مەككىدىن مەدىنەنى پەتھى قىلىش دېگەن پەرزتى. ئۇنىڭكى ئالدىدا زادى قىلمىسىچۇ بولمايتتى. ئەمما ئۇ يەردە ھىجرەت قىلىش ئىمكان بولمىسا، ئۇ چاغنىڭ مەزۇر، ئۇ چاغنىڭ نېمە بولىدۇ. ئەمما ئۇ ئادەم مەككىنىڭكى ئىچىدە، مەككىنىڭكى رايونىنىڭكى ئىچىدە مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنەگە بېرىش پەرز ئەينتى. بارمىسىچۇ قەتئىي بولمايتتى. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئىش ھازىر، مانا ئىسلامىي دۆلەت قۇرۇپ، ھازىر مەككىنى پەتھى قىلىپ بولدۇق. ئەمدى ھىجرەت دېگەن گەپ نېمە قىلدى؟ مەككىدىن مەدىنىگە بارىدىغان ھىجرەت ئىشىچۇ تۈگىدى. ئەمما ئۇنىڭدىن باشقا ھىجرەت نېمە بار؟ داۋاملىشىدۇ. ئەمدى بۇ ھىجرەت دېگەن ناھايىتى كاتتا ساۋاب. مۇھاجىر دېگەن، مۇشۇ ئاللانىڭ دىنىنى مەن ئالىي قىلىمەن، ئاللانىڭ دىنى ئۈچۈن ياشايمەن دەپ، ئاشۇ پۈتۈن تۇغقانلىرىنى، ئۆي-ۋاقنى، يۇرتلىرىنى تەرك ئېتىپ، مەن مۇشۇ نىيەتتە ئۇ ئادەم ھىجرەت قىلغان بولسا، مەن مۇھاجىرنىڭكى نېمىسىنى ئالىدۇ؟ ساۋابىنى ئالىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىمىزدا، مانا قۇرئانى كەرىمنىڭ دېيىشىچە، مۇھاجىرلارغا ئاللا تائالا مانا ھەر نېمەتلەرنى، ھەر مانا ئاللا تائالا رەھمەتلەرنى چۈشۈرىدىغانلىقىنى نېمە قىلغان؟ ۋەدىچۇ قىلغان. ئالاھىدە بىر زات ئىكەنلىكىنى. بۇ قىلغان ۋاقتىمىزدا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىمىزدىچۇ بولغان. قىلىشتا بولىتى. ئەمدى بۇ ھىجرەت مەككىنى پەتھى قىلىپ بولدى، تۈگىدى. ئۇنىڭدىن باشقا ھىجرەتچۇ؟ مانا ئاشۇنداق دۇنيادا ئاشۇنداق، مۇسۇلمانلار كاپىرنىڭ قولىدا قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆزىنىڭكى دىنىنى دەپ، مانا ئاجىزلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ دىنىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ھىجرەت قىلسا، ئۇ نېمە ئۇ؟ ئۇ داۋاملىشىدۇ. ۋەلىكىن، دەيدۇ پەيغەمبەر، ۋەلىكىن جىھاد ۋە نىيەت باردۇر. ھىجرەت تۈگىدى. ھىجرەت تۈگىگەندىن كېيىن، يەنى ھىجرەت دېگەن ناھايىتى كاتتا بىر ئىش ئەمدى تۈگىدى. مەككىدىن مەدىنىگە ھىجرەت. ئەمما بۇنىڭدىن كېيىن مانا مۇسۇلمان بىلەن كاپىرنىڭكى ئوتتۇرىسىدا بولغان جىھادچۇ ئۇ بار. ئۇ نېمە؟ ئۇ قىيامەتكىچە بار، ئۇ توختىمايدۇ دەيدۇ ئەمدى. مانا سىز ھىجرەت قىلىش، شۇ ئارقىلىق مەن نېمە قىلىمەن؟ ئاللانىڭكى كاتتا ساۋابىغا ئېرىشىمەن دېمەكچى بولسىڭىز، سىز نېمە قىلىڭ ئەمدى؟ جىھاد قىلىڭ. بۇ نېمە ئۈچۈن جىھاد قىلىدۇ؟ جىھاد داۋاملىق ئەمەس. يەنى جىھادنىڭكى ئاساسىي مەقسىتى، مانا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان ئاللانىڭكى بۇ دىنىنى نېمە قىلىشتىن ئىبارەت؟ پۈتۈن ئىنسانلارغا يەتكۈزۈشتىن ئىبارەت. مانا بۇ دىننىڭ ئاساسىي مەقسىتى شۇ بۇ. پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار بۇ ئاللانىڭكى مانا كاتتا نېمىتى بولغان ئىنسانىيەتكە بەرگەن، مانا دىندىن، ئىسلام دىنى ئىبارەت بولغان نەرسىگە ھەممىسى مۇشەررەپ بولۇپ، شۇ ئارقىلىق بۇلار ئاللانىڭكى جەننىتىگە، ئاللانىڭ رازى بولغان جەننەتكىچۇ كىرىش. بۇنىچۇ يەتكۈزۈش، مانا خەققە بۇنى يەتكۈزۈش. قاچانكى بۇ دەۋەتتىن ئىبارەت بولغان بۇ دەۋەت مانا توسقۇنلۇققا ياكى ئۇنىڭغا قارشى بىر كۈچ ئۇچرايدىكەن، ئۇ چاغدا جىھادتىن ئىبارەت بولغان نەرسە ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرز بولىدۇ. جىھادنىڭ پەرز بولۇشى شۇ. مانا پەرز بولۇشى شۇ. مانا دەۋەتنى خاتىرجەم ئۇ چاغدا يەتكۈزسىز، مانا قانداق قىلسىڭىز مەيلى، ئەمما ئۇنى توسقۇنلۇق قىلىپ، ئۇ چاغدا ئىسلام دىنىنى خارلاپ، ئۇنداق قىلسىڭىز، ئاندىن كېيىن جىھاد ئۇ چاغدا پەرز بولۇپ، بۇ ئىش مانا قىيامەتكىچە نېمە قىلىدۇ؟ داۋاملىشىدۇ. ۋە شۇنىڭدەك نىيەت باردۇر. يەنى نىيىتى نېمە؟ ھەسەنە. ئەمدى ھىجرەت تۈگىگەندىن كېيىن، ھىجرەتنىڭ ساۋابىنى ئالىمەن دېسىڭىز، جىھاد قىلىڭ. شۇنىڭ بىلەن بىرلىكتە سىزنىڭكى، سىز نېمە بولۇشىڭىز كېرەك؟ سەمىمىي بولۇشىڭىز كېرەك. سەمىمىي، راستچىل، مانا ساداقەتمەن بولسىڭىز، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھىجرەتنىڭكى نېمىسىنى ئالىسىز؟ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاننىڭ ساۋابىنىچۇ ئالىسىز. مانا بۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئىسلام دىنىمىزدا بولغان كۈرەشنىڭكى ئاساسى بىرسى زاھىرىي نېمە؟ جىھاد، يەنى قورال. يەنە بىرسى مەنىۋى نەرسىدىن ئىبارەت بولغان شەيتانغا نېمە قىلىش، ئۇنىڭغا، ئۇنىڭ جىھاد قىلىپ، ئۇلار بىلەن كۈرەش قىلىش. ئۇ قاۋۇ نىيەتنىڭ ساغلام بولۇشى. مانا بۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئىشىمىز نېمە بولىدۇ؟ غەلىبىگە ئېرىشىدۇ. مانا بىر قولدا جىھاد بولسا، يەنە بىر قولنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى نىيىتى رەسمىي خالىس بولسا. ئەمما نىيىتى خالىس ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئاغزى بىر دەپ يۈرۈپ، باشقا بىر ئىشنى قىلىدىغان ئىش بولغان بولسا، ئۇ ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭغا ئېرىشەلمەيدۇ دەيدۇ ئەمدى. ۋەلاكىن جىھادۇن ۋە نىيەتۇن. ۋەلاكىن جىھادۇن ۋە نىيەتۇن. ھىجرەت تۈگىدى، ئەمما جىھاد تۈگىمەيدۇ. ئەمما بىر ئادەمنىڭكى نىيىتىنىڭكى گۈزەل بولۇشى، مانا نىيەت بولۇشى، مانا نىيەتنىڭ گۈزەل، مانا سەمىمىي، ساغلام، ياخشى بولۇشىنىڭكى ئۆزى بۇ داۋاملىشىدۇ. مانا بۇنىڭغا قاراپ ئاللا نېمە بەردى؟ ئۇ ئىنسانلارغا ساۋابچۇ بەردى. شۇ ئىشنىڭكى قانداق بولۇشى بۇ ئىككى ئىشقا نېمىلىك؟ باغلىق دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن جىھاد، مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن جىھادتىكى ئاساسىي ئىش نىيەتنىڭكى خالىس، مانا سەمىمىي، مۇشۇ ساداقەتمەن بولۇش بولغاندىن كېيىن قاچانكى ياردەم بېرىشكە قىچىرلىساڭلار. مانا ئىستەنپەرە يەستەنپىرۇ دەيدۇ، ئىستىنسار دېگەن گەپ ياردەم قىلىشنى تەلەپ قىلىش. يەنى ھازىر نېمە قىلدى؟ مانا سىز ياردەم تەلەپ قىلىشنى مانا قىچىرلىساڭلار. يەنى ئەمىر بولغان ئادەم، مانا دۆلەتنىڭكى رەئىسى بولغان ئادەمنىڭكى ئۆزى پۈتۈن مۇسۇلمانلارنى نېمە قىپتۇ؟ چاقىرىپتۇ. ۋاي، جىھاد قىلمىساق بولمايدۇ، ھازىر زېمىنىمىز بېسىۋالدى، ئاشۇنداق دەپ، ئاشۇنداق چاقىرغان ۋاقتىمىزدا سىلەر ئومۇميۈزلۈك نېمە قىلىڭلار؟ فانفروا، چىقىڭلار. ئۇ چاغدا مېنىڭ بالام بارتى، مايىرىم بارتى، ئۇ بارتى، مېنىڭ پۇلۇم بارتى، ئۇنداقچۇ دېمەڭلار، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىنى پەتھى قىلغان ۋاقتىمىزدا مۇشۇ گەپنى دەپتىكەن. مۇشۇ گەپنى دەپتىكەن. مانا مۇشۇ گەپكە بىزنىڭكى مانا مۇشۇ تەلىماتقا ئۇيمىغانلىقىمىز ئۈچۈن، جىھاد قىلمىغانلىقىمىز ئۈچۈن، دۈشمەننى ۋە دوستنى مانا ئۇنى ئايرىمىغانلىقىمىز ئۈچۈن، شۇ سەۋەبتىن قانداق قىلىۋاتىمىز؟ مۇشۇ تەلىماتقا ئۇنىمىغانلىقىمىز ئۈچۈن، شۇ چاغنىڭ ئۆزىدە بىر تۈركۈم مانا مۇنەۋۋەر، مانا دىنىي ئالىملىرى، مۇجاھىدلار چىقىپ جىھاد قىلدى دېسە، ئۇنى ئۇنىمىغانلىقى ئۈچۈن ئاللا تائالا قانداق قىلىدۇ مانا؟ ھازىر مانا ئىنسان تارىخىدا بولۇپ باقمىغان بالايىئاپەت، مۇسىبەت، ئېچىنىشلىق مۇشۇنداق ئەھۋاللارنى، ھەتتا يەر شارىدا يوقىلىپ كېتىش ئېھتىمالىغىچۇ كېلىپ قالغان مۇشۇنداق ئىشلارنى بېرىۋاتىدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا نېمە دەيدۇ؟ سىلەر پەيغەمبەرنىڭكى گېپىگە ئۇنىمىساڭلار، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ يەنە ئايەتنىڭكى ئۆزىدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەتىئۇللاھە ۋە نېمە، ۋە ئەتىئۇر رەسۇل. ئى ئىنسانلار، ئاللا ۋە ئاللانىڭ ئەلچىسىگە نېمە قىلىڭلار؟ بويسۇنۇڭلار. دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ جەھلى سەۋەبىدىن، ئەگەر شۇ پەيغەمبەرنىڭكى يەنە بىر ئايەتتە، مۇشۇ تەلىماتقا ئۇنىمىساڭلار، قانداق قىلىدۇ سىلىگە؟ مانا ئوخشىمىغان ساۋابنىڭكى، جازانىڭكى ئۆزىنى ئاللا تائالا سىلىگە نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ دېگەن گەپ. فەليەھزەرىللەزىنە يۇخالىفۇنە ئەن ئەمرى. مانا پەيغەمبەرنىڭكى ئەمرىگە قارشى چىقىپ ئۇنى ئۇنىمايدىغان كىشىلەر بۇنىڭدىن نېمە قىلسۇن؟ ئۇلار ھەزەر ئەيلىسۇن دېدى. بىز مۇنۇ ھەزەر ئەيلەشتىن، مۇخالىپەتچىلىك قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى بىز قىلىپ قالغانلىقى ئۈچۈن، ئۇنىڭكى ئاقىۋىتىدە كەلگەن بۇنداق بىر نەرسە بىز ھەزەر ئەيلەپ ئۇ ئىشنى قىلمىغانلىقىمىز ئۈچۈن قانداق بولىدۇ ئۇنىڭغا؟ ئۇنىڭغىمۇ ئوخشىمىغان ئازابلارچۇ بولىدۇ دېگەن مەزمۇندىن بۇ ئايەت بار. مانا ئۇلارغا ھەل، فەليۇھەززىر، ئايەتنىڭكى ئۆزىدە، يەنى ئوخشىمىغان مۇشۇنداق ئازابچۇ، مەزمۇنچۇ نېمە قىلىدۇ، شۇ مەزمۇندا ئايەت بار، يېتىدۇ. مانا مۇشۇ سەۋەبتىن بولغانلىقىمىز بىزنىڭ ئەھۋالىمىز مۇشۇنداق بولىدۇ. شۇنىڭدەك باشقا دەردىكى ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى مانا مۇشۇ ئىشنىچۇ قىلمىغانلىق جەھەتتىن بولۇۋاتىدۇ. دېدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە مەككىنى پەتھى قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە. مانا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ جەزمەن ما شەھەر. مەككە نېمە؟ ئۇ بىر شەھەر. مانا بۇنى ئاللا تائالا ھارام قىلدى. ئاللا تائالا بۇ شەھەرنى مانا ھارام، ناھايىتى ھۆرمەتلىك، ناھايىتى كاتتا ئۇلۇغچۇ قىلدى. قاچان دېسە دەيدۇ. ئاسمان زېمىننى ياراتقان كۈنىدە. ئاسمان زېمىننى ياراتقان كۈندىن تارتىپ، مانا ھازىرغىچە تا قىيامەتكىچە نېمە بۇ؟ مانا ئاللا ھارامچۇ قىلدى. ناھايىتى ئۇلۇغ قىلدى، كاتتا قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى كاتتا قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، مانا ھەرەمنىڭكى ئۇلۇغ ئىكەنلىكى، مانا مەككىدىن ئىبارەت بولغان بۇ شەھەرنىڭكى كاتتا ئۇلۇغ، مانا ناھايىتى ئالاھىدە بىر جاي ئىكەنلىكى، بۇ ئىسلام دىنىمىز بارلىققا كەلگەندىن كېيىن ئەمەس، مانا ئاللا تائالا ئاسمان زېمىننى ياراتقان بۇرۇنقى زاماندىن تارتىپ نېمە ئىكەن ئۇ؟ ئۇلۇغ ئىكەن. ئۇلۇغدا جاي دەپ بەكىتىپتۇ ئاللا تائالا. مانا ئۇلۇغ جاي دەپ بەكىتىپتۇ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ئاسمان زېمىننى ياراتقان ۋاقتى ئۆزىدە مانا نېمە قىلدى؟ مانا ما زېمىننى مەن ياراتتىم. ياراتقان ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى ئىچىدىكى مانا مەككە رايونىدىكى جۇغراپىيەلىك پالان ئورۇن بار. مانا بۇ كاتتا ئۇلۇغ جاي بولىدۇ دەپ شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللىماقاچان ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە بەكىتىپ بوپتىكەن. بۇ ئىنسان تەرىپىدىن، ما ئۇلۇغ دېگەنلىك ئىنسانلار تەرىپىدىن بەكىتىلگەن نەرسە ئەمەس. مانا بىلىۋېلىشىمىز كېرەك. ئانداق بولغاندىكىن، مانا بۇ شەھەر، يەنى مەككە دېگەن بۇ شەھەر، مانا ھارامدۇر، ئاللانىڭكى ھارام قىلىشى بىلەن قىيامەتكىچىلىك. قىيامەتكە ھارام بولىدۇ. يەنى ئۇلۇغ، يەنى كاتتا جايچۇ بولىدۇ. ئۇنىڭكى ئىچىدە بەزى ئىشلارنى قىلىش قەتئىي نېمە بولىدۇ؟ ئۇچۇ ھارامچۇ بولىدۇ. ۋە جەزمەن شەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ھالال بولمايدۇ، ھالال بولمىدى. مانا بۇ جاينىڭكى ئۆزىدە ئۇرۇش قىلىش ھېچقانداق بىر كىشى ئۈچۈن مېنىڭ ئالدىمدا. مېنىڭ ئالدىمدىن ئۆتكەن ھېچقانداق بىر كىشى، مانا ھەر شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن تارتىپ، زامان تارتىپ، تا مېنىڭ زامانىم كەلگۈچە ھېچقانداق بىر كىشىگە ئۇرۇش قىلىش، بۇ يەردە بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، قورال كۆتۈرۈپ، بۇنداق قىلىش ھالال ئەمەس. ئۇنداق ئىش بولۇپ باقمىغان. تارىخقا قارىساڭ شۇنداق زادى. ۋە يەنە ھەرگىز ھالال بولمىدى بۇ كەبىنىڭكى ئۆزى، بۇ شەھەرنىڭ ئۆزى مەن ئۈچۈن كۈندۈزدىن بولغان پەقەت بىر سائەت. يەنى كىچىككىنە بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە. ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا ئاشۇنداق ئەسكىلىك قىلىپ قالغان بولسا، كىم خاتالىق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە تۇرۇپ، سەن ئۇنى ئۆلتۈرسەڭ بولىدۇ، قان تۆكسەڭ بولىدۇ. مەن سۆيمەسەڭ نېمە قىلىپ بەردىم، ئۇنى ھالال قىلىپ بەردىم، دەپ مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن بۇ شەھەرنىڭكى ئۆزى مەن ھارامدۇر. يەنى نېمىدۇر؟ مانا ئۇ ھۆرمەتلەش ناھايىتى مۇقەددەس بىر جايدۇر. ئاللانىڭكى ھارام قىلىشى بىلەن قىيامەتكىچىلىك. بۇنى مۇنداقچۇ بىلىڭلار. بۇ ئادەتتىكى جاي ئەمەس. ۋاي، ھەرەمگە باردىم، مەككىدە تۇرۇۋاتىمەن دېگەن گەپ بىلەن بۇ ئادەم شۇ ھۆرمىتىگە لايىقچۇ ئىشنى قىلالىشى كېرەك. شۇنىڭ ھۆددىسىدىن چىقالىشى كېرەك. ئۇ يەردىكى ھۆرمەت، ئۇ يەردىكى ئۇلۇغ دېگەن، بىر ئادەم باشقا يەردە زادى خاتا ئىشنى قىلسا، ئۇ ھارام. ئەمما باشقا يەردە قىلسا بىر ساۋاب، بىر گۇناھ بولسا، ما ھەرەمنىڭ ئىچىدە نەچچە ھەسسە قىشتاق گۇناھنىڭ جازاسىنى تارتىدۇ. جازاسىنى تارتىدۇ. بىر ئادەم ھەرەمنىڭ ئىچىدە بىر ياخشى ئىش قىلغان بولسا، باشقا يەردە مەن بىر قىلغان بولسا، ھەرەمنىڭ ئىچىدىكى بىر قىلغان ياخشى، ئۇ نەچچە، باشقا يەردىكىدىن نەچچە يۈز ھەسسە جىق بولۇپ كېتىدۇ. يەنى مۇنداق جاي. شۇڭا تارىختىن بۇيان ساھابىلەرنىڭكى كاتتا ساھابىلەر ئۇ يەردە تۇرماپتىكەن. شۇ بەزى ساھابىلەرنىڭكى ئۆزى ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭكى سىرتىدا ئۆيى بار. ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچى، ھەرەم كىرگەن ۋاقىت، ناماز ئوقۇغان ۋاقىت ئاشۇ كىرىپ چىقىپتىكەن. مەن چۈنكى ئۇ يەرنىڭكى ھۆرمىتىگە مەن لايىق بولالمايمەن، مەن خاتا ئىش قىلىپ قويسا بولمايدۇ دەپ. ھازىر قانداق بولۇپ كەتتى، ئۇنى تام تەتۈر بولۇپ كەتتى ئەمدى. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا كېسىلمەيدۇ شۇ ھەرەمنىڭكى نېمىسىنى، تىكىنىنى، تىكىنىنى. تىكەنلىك ئاشۇ يۆل، ئاشۇنداق بىر نەرسىنى كېسىشكە شۇ بولمايدۇ. مانا بۇ نېمە ئۈچۈن؟ بۇ نېمە ئۈچۈن بۇ بولمايدۇ دېسە، ئاشۇ كەبىنىڭكى ھۆرمىتىنىڭ سەۋەبىدۇر. ۋە يەنە ئۈركۈتۈلمەيدۇ شۇ ھەرەمنىڭكى نېمىسىنى، ئوۋ ھايۋانلىرىنى. ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە ياشىغان ئاشۇ ئوۋ ھايۋانلارنى ئۈركۈتۈپ ئاپىرىپ تۇتىمەن دەپ ئۆلتۈرۈشكە قەتئىي بولمايدۇ. ئۇنى ھەرەمنىڭ ھۇدۇدىدىن سىرتقا ئەچىقىپ، مەسىلەن، ئۆلتۈرىمەن دەپ قوغلاپ ئەچىقىپ، ئۇنداق قىلىشقا ھەمچۇ بولمايدۇ. ۋە يەنە تېپىلمايدۇ شۇ ھەرەمدە چۈشۈپ قالغان نەرسىنى ھېچقانداق بىر ئادەم تېپالمايدۇ. پەقەت مانا ئانداق بىر كىشىكى ئۇنى تونۇتىدۇ. مانا ھەرەمنىڭ ھۇدۇدىدا بىر ئادەمنىڭكى، ھۇدۇدىنىڭ ئىچىدە بىر ئادەمنىڭ چۈشۈپ قالغان نەرسە بولغان بولسا، ئۇ نەرسە قەتئىي چېقىلىشقا بولمايدۇ. ئەمما باشقا يەردىن بولمايدۇ، قەتئىي ئېلىشقا بولمايدۇ. ئەمما باشقا يەردىمۇ يەنە ئاشۇ ئېلىۋېلىش ئۇ كىشىنىڭ ھەققى، ئۇ مېنىڭكى دەۋېلىش، ئۇ نېمە، ئۇ ھارام. ئانداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدىن قانداق قىلىدۇ، ئىسلام دىنىمىز بويىچە ئۇنى تونۇتىدۇ. مانا بولۇپمۇ ھەرەمنىڭكى ئىچىدە ئاشۇنداق بىر نەرسە چۈشۈپ قالغان بولسا، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى، مانا مەن بۇنى مەن ئۆزۈم مۈلۈك قىلمايمەن، بۇنى مەن ئېلىپ، بۇنىڭكى ئىگىسىگە مەن تاپشۇرۇپ بېرىمەن دېگەن ئادەمنىڭكى ئۆزى ئاندىن كېيىن بۇ نەرسىنى تېپىۋالسىچۇ بولىدۇ. مۇنداق بىر ئۇلۇغ جاي. ۋە يەنە كېسىلمەيدۇ. شۇ ھەرەمنىڭكى يۆل گىياھلىرىنى نېمە قىلمايدۇ؟ كېسىلمەيدۇ. خەلا دەيدۇ. خەلا دېگەن گەپ ئىختىلا ئىختەتە دېگەن مەنىدە. خەلا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى يېشىل ئوت ياشنىڭكى ئۆزى خەلا دەيدۇ. ھەشىش دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇرۇقنى، ھەشىش، يەنى ساماندەك مۇنداق نەرسە ھەشىش دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ھەرەمنىڭكى مۇشۇ ئوت ياشلىرىنىڭكى ئۆزىنى بۇنىمۇچۇ كېسىلمەيدۇ. ئۇنى كېسىپ، ئۇنى ۋەيران قىلىمەن يا ئانداق مۇنداق قىلىمەن دېيىشكىچۇ بولمايدۇ. ئۆزى تەبىئىي ئۆسكەن بولسا. دېگەندىن كېيىن دېدى ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ، يا رەسۇلۇللا، ئىللەل ئىزغىر دېسىلە. يەنى شۇ ئوت ياشنىڭ ئىچىدە ئىزغىر دەيدىغان بىر نېمە بار، مەن ئوت ياش بار. مەن ما يەردىن بار ھازىر، يەنى بۇ، ئاشۇ پىياز، سۇم پىيازنىڭكى دەستىگە ئوخشايدىغان، مۇشۇنداق بىر نەرسە. ما يەردىن ئىسمىنى باشقا بىر نەرسە دەيدىكەن. ھەرەمدىمۇ بار ئىزغىر دەپ، ئاشۇ تېگى يىلدىز، سەل مۇنداق نېمە قىلىدىغان بىر نەرسىكەن. مەسىلەن، بەزى بىر كېسەللەرگە بەك پايدا قىلىدۇ دەپ، ماشۇ يەردىن ئاتايىتەن مۇشۇ ئەتىياز ۋاقتى ساتىدۇ دۇكانلاردا. ئۇ ۋاقىتتا چىقمايدۇ باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بۇنىڭكى پايدىسى بەك جىق دەپ، ئاشۇ ھەرەمدىمۇ ناھايىتى بەك بۇنى ئىشلىتىدۇ، ئىزغىر دەپ. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئۇ كەسسە بولىدۇ دېسە، يا رەسۇلۇللا دەيدۇ. چۈنكى بۇ ئىزغىر دېگەن نەرسە، ئۇلارنىڭكى تۆمۈرلىرىنى، تۆمۈرچىلىرىنىڭكى ئۈچۈندۇر. قەين دېگەن نېمە؟ تۆمۈرچى دېگەن گەپ. مانا ئۇ ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە ياشاۋاتقان تۆمۈرچىلەر بار. بۇ تۆمۈرنى ياسايدىغان ئادەملەر بار. ئانداق بولغاندىكى بۇلىنىڭكى ئاش تۆمۈرنى ياساش ئۈچۈن ئۇنىڭغا ئوت كېرەك. مانا ئوت كېرەك بولغاندىكىن شۇ ئوتنى مانا ئاش تۆمۈرنى قىزىتىمەن دەپ ياقىدىغان ئوتقا نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىشلىتىدۇ. يەنى كۆمۈرنىڭ ئورنىدا. ۋەيلا ئۇلارنىڭكى ئۆيلىرىگە نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. ۋە ئۇ نەرسە ئۇلارنىڭ ئۆيلىرى ئۈچۈندۇر. يەنى ئۆيلىرىنىڭكى تورۇسلىرىغا، مانا شاخنى ئاشۇنداق ئاتقاندەك تۆپىگە، مانا ئاشۇ ھېلىقى خەر، ھېلىقى ۋاسالغا دېگەن بىر نەرسە قويۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭغا ئەمدى مانا، توپىنى يېپىشتىن بۇرۇن نېمە قىلىدۇ؟ مەسىلەن، يوپۇرماقۇ، مەسىلەن، بور بىر نەرسىنى قويغاندىن كېيىن ئورنىغا بۇ ئىزغىر دېگەن نەرسىنى قويىدىكەن. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئۇلارچۇ ئۇ يەرگە ئىشلىتىدۇ. مانا بۇنىچۇ ئاشۇ ئىشلىتىدۇ. بۇ ئۇنىڭ سىرتىدا دېسە، يا رەسۇلاللا، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىللەل ئىزخىر. ئۇنداق بولسا بۇنىڭكى ئىچىدە، ئوت ياشنىڭ ئىچىدە ئىزخىر دېگەن نېمە بار؟ نەرسە بار، ئۇنى ئىشلەتسەڭ، كېسىپ، ئۇنداق قىلساڭچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا كېسىلمەيدۇ ھەرەمنىڭكى دەرىخىنى. ۋە تېپىلماي، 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 تېپىلمايدۇ. شۇ ھەرەمدىنكى چۈشۈپ قالغان نەرسە پەقەت نېمە قىلغۇچى؟ تونۇتقۇچى. مۇنشىد، ئەنشەدە يۇنشىد تەلەپ، يەنى تەلەپ قىلغۇچى دېگەن گەپ، يەنى ئۇنىڭكى ئىگىسىنى تەلەپ قىلغۇچى ئادەم ئۇ چاغ ئۆزىدە بۇنى نېمە قىلسا بولىدۇ؟ مېنى تېپىپ ئالسىچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى ئوت ياش، دەرەخ، ئىزخىردىن باشقا، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى قانداق قىلىشقا، مانا ئۇ نەرسىنى، مەن ئوتنى يىغدىم دەپ، ئوتنى يىغىپ، ئۇنى قىرقىپ، ئۇنى مانا كېسىپ، ئۇنداق قىلىشقا بولمايدۇ. چۈنكى ھەرەمنىڭكى ھەرەم بولۇش ئۈچۈن ئۇ يەردە يېشىللىق كېرەك. ئۇ يەردە نېمە؟ تاغلىق. ئانداق بولغاندىكىن، يېشىللىق بولغاندىكىن، يېشىللىق يەردە ئادەم جىق، جىق ياشايدۇ، ئاۋات قىلىش كېرەك. بۇنىڭغا نىسبەتەن ئاللا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ نەرسىنى نېمە قىلغان؟ ئۇنداق ئۇ بىر نەرسىنى سۈيكۈپ، ئۇ نەرسە ئۇ ئېلىپ، ئوت ياشنى مۇشۇنداق ھەممىنى يىغىپ، ئۇنداق قىلسا، ئۇ چاغ قۇرۇق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزى ئۈچۈن توغرا بولمايدۇ. شۇڭا بۇنى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ھارام قىلغان. ئانداق بولغاندىكىن، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە مۇشۇنداق ئۆزلۈكىدىن ئۆسۈۋاتقان، مۇشۇنداق دەل-دەرەخ، ئوت ياشلارنىڭكى ئۆزىنى قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما ئۆزى تىكىپتۇ. مەسىلەن، ياشاۋاتقان گەپنىڭكى ئۆزى. مانا ئۆزى تىكىپ، ئۆزى بىر ئىش قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كۆكەرتىش جەھىتىدىن، ئۇنى ئىسلاھ قىلىش جەھىتىدىن ئۆزى قىلغان بىر نەرسە بولغان بولسا، ئۇچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭغا ئەمەل قىلىش ھازىر بولامدۇ؟ ھازىر قاراپ باقساق. ناھايىتى تەس. ئەمدى بۇ ھەرەمنىكى ئەسلىدە ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، مانا تۆۋەندىمۇ كېلىدۇ. ھەرەمنىڭكى ئاشۇ زېمىنلىرىنىڭ ھەممىسى ۋەقىپ دەيدۇ. پۈتۈن ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى، مەن مۇسۇلمان دېگەن خەلقىنىڭ پايدىلىنىشقا قىلغان بىر جاي. شۇڭا ئۇ يەرنى سېتىشقا، ئۇ يەرنى ئىجارە قىلىشقا بولمايدۇ دەپ قارايدۇ بۇرۇنقى كىتابلاردا. ھازىر يوق، ۋاي ماشائاللا، ئۇنداق گەپ يوق ھازىر. چۈنكى بۇ يەر ۋەقىپ بولۇپ كەتكەن. چۈنكى ھەرەم كەبە بولغاندىكىن، بۇ ۋەقىپ بولۇپ كەتكەن دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا ھالال بولمايدۇ ھېچ سىلىنىڭ ھېچقانداق بىر كىشىنىڭ ئۈچۈن شۇكى كۆتەرگەي مەككىدە قورالنى. قورال كۆتۈرۈپ مېڭىش قەتئىي نېمە بولمايدۇ؟ دۇرۇس بولمايدۇ، دېدى. يەنى مەككە شۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە، مانا ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە بىر ئادەم قورال كۆتۈرۈپ ئۇنداق مۇنداق مېڭىش قەتئىي دۇرۇس ئەمەس. نېمىشقا؟ ئۇ يەردىكى خەلقلەرنى قورقۇتۇش، قورالنى كۆتۈرۈپ ماڭدى دېگەن گەپ، مەن ئۇرۇش قىلىمەن، ماڭا قارشى چىققان ئادەمنى ئۆلتۈرىمەن دەپ قورقۇتۇپ ماڭغانلىق. يەنى دېمەك، مانا قورالنى كۆتۈرۈپ ئۇ يەرنىڭكى ئىچىدە مانا مۇشۇنداق مېڭىشنىڭ ئۆزى دىنىي تەرەپتىن نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. قەتئىي نېمە بولمايدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى زۆرۈرەت بولۇپ قالغان بولسا، مانا قورال كۆتەرمىسەك بولمايدىغان، يەنى ئۇنى قوغدايدىغان، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك، نېمە ئادەم نېمىگە قوللانمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمما زۆرۈر بولۇپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن، مەككىنى پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، نېمە قىلغان بولدى؟ ئەنە قورالنى كۆتۈرۈپ كىرگەن بولدى. ئا ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنداق چاغدا بولىدۇ. مەن بىكار، بىكار قورالنى كۆتۈرۈپ ئەچىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە تۇرۇش بۇ مېڭىپ يۈرۈش دۇرۇسچۇ ئەمەس. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىرگەن ئىدى مەككىگە پەتھى كۈنى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشىدا مىغپەر بارتتى. يەنى بېشىغا مىغپەر دېگەن غەپەر ياپتى دېگەن گەپ. يەنى تۈمۈدىن ياپقان بىر نېمە بارتتى ئۇ چاغنىڭكى ئۆزىدە. بىر تۈمۈدىن بېشىنى تۈمۈدىن ياسالغان بىر دوپپا دەيدۇ، مەسىلەن، يىپ دوپپا بولىدىغۇ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئۇ ھېلىقى، بۇ نېمە دەيتتۇق؟ بۇلغۇر، نېمە دەمتۇق، بىر نەرسە دەيتتۇق. تۈمۈدىن مۇنداق كىيىۋالغان نەرسىنىڭ ئۆزىنى. مانا مۇشۇ نەرسىچۇ بارتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداقچۇ كىرگەن. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تارتىۋىدى. يەنى تارتىپ ھەم سالدى، ھەم مەككىگە كىرگەندىن كېيىن، ھەرەمنىڭ ئىچىگە كىرگەندىن كېيىن كەلدى بىر ئادەم. كېلىپ دېدىكى، جەزمەن ئىبنى خەتەل دېگەن ئادەم مېنى ئېسىلىۋەپتۇ كەبىنىڭكى پەردىلىرىگە، كەبىنىڭكى ئاشۇ نېمىلىرىگە، مېنى سۈتۈرلىرىگە، مېنى كەبىنىڭكى ئاشۇ، ھازىرمۇ يايىدىغۇ كەبىنىڭكى ئەتراپىنى يوغان مۇشۇ گەلەم بار، بىر يىل بويىچە ياسايدۇ ئەمدى. ياساپ ھەر يىلى مۇشۇ زىل ھىججىنىڭكى ئاخىرىدىمۇ يا زىلھىججە بىر ئايدا تېگىشتۈرىدۇ ئەمدى. بۇنى نېمە دەيمىز ئۇ؟ كەبىنىڭكى ئەستار دەيمىز ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ئاشۇ يەرگە نېمە قويۇپتۇ بۇلار؟ بىر ئادەم ئېسىلىۋەپتۇ. ئېسىلىۋەپتۇ دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ئا ئادەم ئاياغ ئېسىلىپ، ۋاي ئۆزىنىڭ خۇداسى ئانىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، شۇ ئارقىلىق ئاشۇ ئېسىلىپ مېنى قۇتۇلدۇرۇۋالغىن دەپ، ئاشۇ ئېسىلىپ ئاشۇ تۇرۇۋالغان گەپ. يوپۇرغا سەن. ئەمدى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئۇنى ئۆلتۈر دېدى. ئۆلتۈرۈۋەت ئۇنى دېدى. ئەمدى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، مانا بۇ ئادەم ئەسلى ئىبنى خەنتەل دېگەن ئادەمنىڭ ئۆزى ئەسلى مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بىر مەزگىل كاپىر بولۇپ كېتىدىكەن. كاپىر بولۇپ قالغاندىن كېيىن بۇ شىك تۇرماي، ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىنىغا قارشى ئاشۇنداق ھەرىكەتلەرنى قىلىپ، شۇ ئارقىلىق بۇمۇ يەتمەي، ئالاھىدە ئىككى دانە بىر قۇل ئايالنى تۇتۇپ، شۇ ئىككى قۇل ئايالغا داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئىسلام دىنىنى، مۇسۇلمانلارنى، ساھابىلەرنى تىللايدىغان ناخشا ئېيتقۇزىدىكەن. شۇنداق ھاقارەتلەيدىكەن. شۇڭا ھاقارەتلىگەندىن كېيىن بۇ ئەمدى ئۇ يەردە پەتھى قىلىپ ھوقۇقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالغاندىن كېيىن، بۇ مېنى ئۆلتۈرۈۋاتىدۇ دەپ ئەمدى ئۇ قاچىدىغان يېرى بولمىغاندىن كېيىن، شۇڭا بۇ ئېسىلىۋالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلتۈر بۇنى دېگەن. شۇ چاغدا نېمە قىلىۋاتقان، ئۇ ئۆلتۈرۈۋاتقان. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ۋاقىتتا ئاللا مېنى كىشىلەرنى قاننى تۆكۈپ ئۆلتۈرۈشكە مېنى ھالال قىلدى دېگەن گېپىچۇ مۇشۇ ئەمدى. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى، پەتھى كۈنى مەككىگە نېمە قىلدى؟ كىردى. ۋاھالۇكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۈستىدە بىر سەللىۋاكى قارا. سەللىۋاتى ئېھرامسىز كىرگەن دەيدۇ. ئەمدى ھەدىستە، يەنى تۈمى بېشىغا كىيىدىغان بىر نەرسە بارتى دېدى. مانا قارا سالدى دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايا كىرىپ بولغاندىن كېيىن، ئانى سېپىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قارا سەللىنى نېمە قىپتىكەن؟ كىيىپتىكەن. ئەمدى قارا سەللىنىڭكى ئۆزى ئەسلى ئىسلام دىنىمىزنىڭكى شوئارىمۇچۇ ئەمەس. ئەمدى بۇ قارا كىيىم يا ئانداق كىيىمنىڭكى ئۆزى دېگەننى مانا ئالدىنقى دەرسىمدە دېيىلدى. بۇ ئىختىيار. قانداق رەڭنى كىيسە. بۇ يەردە قارا كىيىم نېمە قىلسا، بۇ شوئار ئەمەس. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە شىئەلەرنىڭكى نېمىسى بولۇپ قالدى؟ شوئار بولۇپ قالدى. ئۇنىڭدىن باشقا خاۋارىجلارنىڭ شوئارى بولۇپ قالدى-دە، ئەمدى ھازىرقى مۇشۇ قارا كىيىم، قارا بىر نەرسە كېرەكنىكى، يەنى قارا سەللىنىڭكى ئۆزى. مانا ئېھرامسىز نېمە قىلغانتى؟ كىرگەنتى. ئەمدى ھەرەمنىڭكى ئۆزىگە ئېھرامسىز كىرىشنىڭكى ئۆزى بۇ دۇرۇس ئەمەس. ئەمدى بۇنىڭدا ئىختىلاپ بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مەيلى ئۇ ئادەم ئۆمرە قىلىمەن دېسۇن ياكى ھەج قىلىمەن دېسۇن، ئۇ ئادەمنىڭكى مانا ئېھرام باغلىماي ھەرەمگە كىرىش دۇرۇس ئەمەس. بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. باشقا ئالىملار دەيدۇ، ياق، مەككىگە، ھەرەمگە مانا ئۆمرە بىلەن ھەج قىلىشتىن باشقا پائالىيەتلەر، تىجارەت ۋە ھاكازا مۇنداق قىلىمەن دەپ كىرگەن بولسا، ئۇ چاغدا ئېھرامسىز كىرسىمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئۇرۇش قىلىدۇ، بىر ئەسكەر كەبىگە نېمە قىلىدۇ؟ ھۇجۇم قىلىدۇ. كەبىگە ئۇرۇش قىلىدۇ دەيدۇ ئۇزاق قالماي. قاچانكى ئۇلار مانا زېمىندىن بەيدا دېگەن بىر جايدا بولسا، يەنى بەيدا دېگەن گەپ شۇ كەبىنىڭ ئەتراپىدا بىر جاي. ئاشۇ يەردە شۇنداق كەبىنى مەن ئۇرۇش قىلىپ، مەن كەبىنى ۋەيران قىلىۋاتىمەن، كەبە ھەممىنى مۇشۇ قىلدى دەپ ئاشۇنداق قىلىپ، شۇ كەبىنىڭكى ئەتراپىدىكى بەيدا دېگەن جايغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇلارنىڭكى ئەۋۋىلى ئاخىرى ھەممىنى يەرگىچە يۇتۇلۇۋېتىدۇ. يەر يۇتۇپ كېتىدۇ، دېدى. دېگەندىكى دېدىم مەن دەيدۇ ئائىشەم، يا رەسۇلاللا، ئۇ قانداق ئۇلارنىڭكى ئەۋۋىلى دېگەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزى بەيدادەك بولغان ۋە ئۇنىڭكى ئاخىرى بولغان يا بەيداد بولمىغان ئاشۇ كەبىنىڭ ئەتراپى ھەممە كىشىلەرنى يۇتۇۋاتىدۇ دېگەن گەپ. بۇنىڭكى ئىچىدە ياكى شۇ ئەسكەرنىڭ ئىچىدە دېگەن گەپ. يەنى شۇ ئەسكەرنىڭ ئىچىدە يەنە ئاشۇنداق ئەۋۋىلى، ئەۋۋىلى، ئاخىرى ھەممە يۇتۇلسا، ئۇنىڭ ئىچىدە ئۇلارنىڭ بازارلىرى بولسا. يەنى ئۇلارنىڭ بازارلىرى قاۋۇ، بازار دېگەن گەپنىڭ ئىچىدە ھەممىسى ئەسكى ئادەم ئەمەس، ياخشى ئادەممۇچۇ بولىدۇ. ۋە يەنە ئانداق بىر كىشىكى ئۇلاردىن بولمىغان كىشى تۇرسا. يەنى كەبىنى ۋەيران قىلىۋاتىمەن دەيدىغان مۇنداق بىر كىشى بولمىسا، قانداق قىلىپ ھەم ئۇنى ۋەيران قىلسا، ئۇ ئۇنىڭ ئىچىدە بولمىغان، بازارنىڭ ئىچىدە تۇرغان ئادەمنى ئاپىرىپ بىللە قوشۇپ ئۇنى يەرگە يۆتكۈزۈپ مۇشۇنداق قىلىدۇ، يا رەسۇلاللا. ئۇ قىلغان خاتالىق ئالىمنىڭ تۇرسا دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۇخسەپۇ بىئەۋۋەلى ۋە ئاخىرى. مانا ئۇلارنىڭكى بېشىدىن تارتىپ ئاخىرىغىچە ھەممىسى نېمە قىلىدۇ؟ يەرگە يۇتۇرۇۋېتىلىدۇ. ئاندىن كېيىن ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتىمىزدا ئىسرافىل ئەلەيھىسسالام ئىبنى قوزغىلىدۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭ نىيىتىگە ئاساسەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ نىيىتى زادى كەبىنى يوقىتىشقا، مېنى ياردەم قىلىشقا مېنى نىيىتى بارمۇ؟ شۇنىڭ قاتارىدىمىدى بۇ ئادەم؟ ياكى بولمايدۇ، ئۇنىڭ نىيىتى ئۇنىڭغا قارشى، بۇنىڭ ئۇلارغا قارشى بولۇپ، نىيىتى ئوبدان، ياخشى ئادەممىتى؟ مانا مۇشۇنى قارىتاپ، ئاندىن كېيىن ئىككىنچى سۇر تارتقان ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن بۇنداقچۇ قوزغىلىدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ھەدىستە، مانا ئاخىرقى زامان كەلگەن ۋاقتىمىزدا، مانا مۇشۇ دۇنيا تارىخىدا مۇشۇ كەبىنى ۋەيران قىلىۋاتىمەن دەيدىغان جەزمەن بىر قوشۇننىڭ چىقىدىغانلىقىنى نېمە قىلىۋاتىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلدۈرۈۋاتىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇغۇلۇشتىن بۇرۇن، مانا ئەبرەھە دېگەن شۇ يەمەنلىك، ئاشۇ ھېلىقى زالىمنىڭكى ئۆزى، مەن يىقىتىۋاتىمەن دېگەندىن باشقا بىر ئادەم كەبىنى يىقىتىۋاتىمەن دەپ بۇ چاغقىچە كېلىپ باققان ئىشچى يوق. ھېچكىم يوق. ئەمما كەبىنىڭكى ئىچىدىكى مۇشۇ ھەجىر ئەسۋەدنى ئېلىپ قېچىپ كەتكەن قۇرامىتە دەيدۇ، مۇشۇ خاۋارىج قۇرامىتە. بۇ 17-18 يىل ئاشۇ تاشنى قومۇرۇپلا، ئاشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئاشۇ نەجد تەرەپكە ئېلىپ قېچىپ كېتىپتىكەن. بىر سۇلالە ئۆتكەن ئاجايىپ ئەسكەمدى بۇ. ھەتتا ئاشۇ قىزلىرىنى تارتىپ ھالال دەيدىغان، ئاشۇ ئاپا سىڭلىسىنى تارتىپ ئاز ھالال دەيدىغان، ئاشۇنداق مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇ باتىنىي مەزھەپتىكى كىشىلەر، مانا بۇلار ئېلىپ قېچىپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇنى تۇتۇپ، ئۇنى ۋەيران قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن قايتىدىن 17-18 يىلدىن كېيىن ھەم ئاندىن قايتا ئەكىپ، ئاشۇ قىلىپتىكەن. ئۇنىڭدىن باشقا كەبىنى ۋەيران قىلىمەن دېگەن بىر قوشۇن چىقىپ باقمىغان. ئەمما پەيغەمبەر بۇنى دېدى. بۇنى دېيىشى يا جەزمەن بۇ بولىدۇ بۇ قىيامەتكىچىلىك. ھازىر مانا دۇنيانىڭ ئەھۋالى مۇنداق قاراپ باقساق ھازىر، ۋاي مۇنداق دېگەن بىلەن ھازىر بۇ كاپىرنىڭكى نىيىتىدىكى ناھايىتى ئېغىر. قۇرئانى كەرىم قىلىۋاتقان ھۇجۇم، مۇسۇلمانلارغا قىلىۋاتقان ھۇجۇمنىڭكى ئۆزىدىن يەنە بىلدۈردىكى، يەنە كەبىنى قىلىۋاتساق بولىدۇ دېگەن يەنە بەزى گەپلەر چىقتى يەنە. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خاراب قىلىدۇ، مانا ۋەيران قىلىۋاتىدۇ كەبىنى ئىككى پۇتچۇقنىڭكى ئىگىسى ھەبىشىستاندىن بولغان. يەنى قارا تەنلىكتىن ئىبارەت بولغان ئىككى پۇتا. يەنى ساقۇننىڭكى تەستىقلىسەم سۇۋاي. يەنى ئىككى پۇتىكى ئۇ نېمە ئۇ؟ يەنى كىچىك پۇتا. يەنى پۇتى بەك كىچىك دەيدۇ. كىچىك، ئۆزى پاسكىنا. شۇنداق سەت ئادەم دېمەكچى. مانا مۇشۇ كىشىلەر كەبىنى ۋەيران قىلىدۇ، دېدى. مانا بۇ ھەدىسى مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت دېدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز. گوياكى مەن شۇ كەبىنى ۋەيران قىلىدىغان ئادەم بىلەن گوياكى مەن كۆرۈپ تۇرۇۋاتىمەنكى، ئۇ ئادەمدە باردۇر نېمە بار؟ قارىلىق بار. قاپقارا دەيدۇ. ئەبھەج، مايماق. يەنى ئەبھەج دېگەن گەپنىڭ ئۆزى. مانا بۇ ھېلىقى ما پۇتىنىڭكى نېمە تەرەپ ئىچىگە، ما تىز تەرەپ بار بۇنداق ھېلىقى سىرتقا ماڭىدىغان. يەنى مۇنداق، مۇنداق، مۇنداق پۇتىدا مەن مۇشۇنداق ئادەمنى مەن كۆرۈۋاتىمەن. ئاللا ماڭا، ماڭا كۆرسەتتى. ئاشۇ كەبىنى ۋەيران قىلغان ئادەمنى مۇشۇ دېدىكى، مانا بۇ قارا شۇ كەبىنى تاشمۇ تاش يۇلىدۇ دەيدۇ. قەلئە دېگەن قىل يۇلدى دېگەن گەپ. يۇپ بىر بىرلەپ ئېلىپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىلەرچۇ قىلىدۇ، كېلىدۇ دەيدۇ. مانا بۇ ئىش شۇ بولىدۇ، مەن كۆرۈۋاتىمەن دېدى. ئاندىن بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن كەبىنىڭكى ئۆزى نېمە قىلىپ كەلدىكەن؟ بىر قېتىم يا بىر قانچە قېتىم يا بىر قېتىم ئاش كەبىنىڭكى ئۆزى ئەسلى تاش قالمايدىكەن. بۇ تارىختا جەزمەن بولىدۇ. بۇرۇن بولسا بولدىمۇ ئەمدى، بولمىدى دەيمىز. شۇنىڭ ئۈچۈن نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ سىز بۇنىڭغا دىققەت قىلىڭلار دېگەن گەپ. بۇ مۇشۇنداق مۇقەددەس جاي. مۇشۇنداق جەزمەن بۇ بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ۋاقىت ئۆزىدە سىز تەييارلىق قىلىپ تۇرۇڭلار دېگەن گەپ ئەمدى. ئىككىنچى پەسىل. يەلە ئىبنى ئۇمەييە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ يەلە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئىھتىكارۇل تائامى فىل ھەرەمى ئىلھادۇن فىھى دېدى. يەنى يېمەك ئىچمەكنى مونوپول قىلىۋېلىش، يەنى بېسىۋېلىش، ئۇنى يىغىۋېلىش ھەرەمنىڭ ئىچىدە نېمىدۇر؟ ھەرەمدە چېكىدىن ئاشقانلىقتۇر. ئەمدى ھەرەمدىن باشقا يەردىكى ئۆزىدە ھەر قانداق بىر كىشى ئىنسانلارنىڭكى ئاساس يەيدىغان يېمەك ئىچمەكنى مونوپول قىلىۋېلىپ، يىغىۋېلىپ، شۇ ئارقىلىق بۇنى يىغقاندىن كېيىن بۇ باھانى ئۆرلىتىمەن دەپ، شۇ ئارقىلىق مەن پايدا ئالىمەن دېيىشنىڭ ئۆزى ھارام. ئىسلام دىنىمىزدا قەتئىي دۇرۇس بولمايدۇ. ئىھتىكار، يىغىۋېلىش. ئەمما ئۇ ئادەمنىڭ يىغىۋېلىشىدا باھا تەسىر قىلمايدىكەن. ئۇ چاغدا بولىدۇ. ئەمما ئۇ ئادەم نىيىتىدە مۇشۇ يېمەك ئىچمەكنى ھەممىنى يىغىۋالسا، مۇشۇ شەھەر ياكى مۇشۇ رايون دۆلەتتىكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەس ئۆسىدۇ بۇ. ئۆسكەندىن كېيىن ئاندىن كېيىن ساتىمەن دېسە، بۇ ھارام. بولۇپمۇ مۇشۇ ھارامنىڭكى ئىچىدە بۇنداق بىر يېمەك ئىچمەكنى ئىلھاد نېمە قىلىپ، مۇشۇنداق ئىھتىكار، يەنى ئۆزى ساقلىۋېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مونوپول قىلىپ، يىغىۋېلىپ، مۇشۇنداق قىلىشى قۇرئانى كەرىمدە دېگەن نېمە دېدى ئاللا؟ مۇلھىد دېگەن بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مۇلھىد بولىدۇ دەيدۇ. ومن يرد فيه بإلحاد بظلم دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئاندا ئۇنىڭ چېكىدىن ئاشقانلىق. يەنى بۇ ئىلھاد قىلغانلىق، يەنى مۇلھىد قىلغانلىقچۇ ئادەمچۇ بولىدۇ دېدى. يەنى دېمەك، مانا باشقا يەردىكىدىن ما يەردە شۇ ئىشنى قىلسا ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ دېگەن گەپ بولىدۇ. ئۇ يەردىكى مەككىدىكى ئاشۇ رايوندىكى ئاشۇ يېمەك ئىچمەكنى بېسىۋالسا ئۇ ئادەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىم ياشايدۇ ئۇ يەردە؟ ئادەم ياشىمايدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككە ئۈچۈن. نېمە دېدى؟ ما أطيبك من بلد وأحبك إلي ولولا أن قومي أخرجوني منك ما سكنت غيرك دېدى. مانا نېمىمۇ ياخشى قىلغاندۇ شەھەردىن؟ يەنى شەھەرنىڭ ئىچىدىن سېنى قانداق نەرسە بەك ياخشى قىلىۋاتقاندۇ؟ ئاجايىپ ياخشى شەھەرسەن. باشقا شەھەرمۇ ياخشى، ئەمما شەھەرنىڭ ئىچىدە سېنىڭ بەك نېمەڭ تايىپ، بەك ياخشى شەھەرسەن. ۋە نېمىمۇ ماڭا سېنى بەك ياخشى كۆرىدىغان قىلىپ قويغاندۇ؟ مەن سېنى بەك نېمە قىلىمەن، ئەي مەككە، سېنى بەكچۇ ياخشى كۆرىمەن. ئەگەر جەزمەن مېنىڭ قەۋمىم مېنى سەندىن چىقارمىغان بولسا، نېمە قىلىۋاتتى ئەنە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن قوغلاپ چىقىرىۋاتتى بۇلار. چىقارمىساڭ، ئاشۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۆلتۈرۈۋاتىمىز دەپ، پۈتۈن قەبىلىنىڭكى ھەممىسى بىر ئىككى ئادەمنى يىغىپ، ئاشۇنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەممەدنىڭ تۇغقانلىرى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئىككى ئادەم ئۆلتۈرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە، نېمە قىلىپ، ئۇنى قىساس ئالىمىز دەپ داۋا قىلىپ تۇرۇۋالىدۇ. ئۇنىڭدىن كۆرە ھەر قەبىلىدىن بىرەر ئىككى يا بىر ئادەمنى يىغىپ ئەكىپ، ھەممىسى ئاشۇ نېمىنى، قىلىچنى يا بىرلا چېپىپ ياكى نەيزىنى بىرلا تىقساق، ھەممىسى ئوخشاش ئۆلتۈرگەن بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى قانچە دانە، مانا ئۇ دىيەت ئۆتەش كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىمىزگە ئاز كېلىدۇ. مۇشۇنداق قىلىۋاتىمىز دېدى ئەمدى. مانا بۇنى جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇردى. شۇنىڭ بىلەن قانداق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى تەرك ئېتىپ چىقتى، چىقىپ كەتتى. مانا مۇشۇنى، مۇشۇنداق ئىش قىلىش ئارقىلىق مېنى، مانا مۇشۇنداق چىقارمىغان بولسا ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق قىپتۇ، مېنىڭ قەۋمىم دېدى. مېنىڭ مىللىتىم دېدى. مەن سېنى نېمە قىلمايتتىم؟ ما سكنت غيرك. مەن سەندىن باشقا يەردە مەن نېمە قىلمايتتىم؟ تۇرمايتتىم. مېنى مۇشۇ، مېنىڭ قەۋمىم مۇشۇ مەككىدىن چىقىرىۋاتقانلىقى ئۈچۈن، شۇڭا مەن ھازىر ما يەردە تۇرمايمەن، مەدىنەمگە كېتىمەن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نىسبەتەن، ئۆزى پەيغەمبەر. مانا بۇنىڭكى مىللىي ياكى ۋەتىنى نېمە بولسۇن، يەنى يەنە بىرسى نېمە؟ دىنىي. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شەھەرنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى، ئەڭ ئوبدان، ئەڭ سۆيۈملۈك بولۇشنىڭكى ئۆزى. مانا بۇ دىنىي تەرەپتىن بولغان بىر نېمە ئۇ؟ بىر سۆيۈش. ئەمما تەبىئىي تەرەپتىن بولغان ئىنسانلار شۇ يەردە تۇغۇلۇپ، بوۋىسىنى تارتىپ مۇشۇنداق تۇغۇلۇپ، شۇ چاغنىڭ ئۆزى چوڭ بولغان بىر ياخشى كۆرۈش بىر ئېتىبارى بار. ئۇ نېمە ئۇ؟ تەبىئىي ياخشى كۆرۈش. ئەمما ما بىزنىڭ دىنىي، ما ياخشى كۆرۈشىمىز ئۇنىڭدىن نېمە بولغان بولىدۇ؟ يۇقىرىچۇ بولغان بولىدۇ. مەسىلەن، بىز ۋەتىنىمىزنى ياخشى كۆرىمىز، بۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان يېرىمىز يوق دەيدۇ. ھەر ئادەم، ھەر ئادەم قەيەرنى ياخشى قىلغان بولسا، ئۇ يەرنى ياخشى كۆرىدۇ. شۇنداق تاغلىق، ساسلىق، قۇملۇق، ئاشۇنداق ئىسسىق يەرنىڭكى ئۆزىنىمۇ ھەيران قالىمىز. ۋاي، بىزنىڭ يېرىم بەك ياخشى، ۋەتىنىم دەپ، ئاشۇ يەرنى قوغداش ئۈچۈن دۈشمەنلەردىن شۇنداق ھەممە نەرسىنى بېرىپ، ئۆلۈپ، ئاشۇنداقچۇ قالىدۇ ئەمدى. ئەمما بىزنىڭكى رايونىمىز ئەمەلىيەتتە مانا تۆت مەۋسۇم رەسمىي ئېنىق بولىدىغان، ھېچقانداق بىر يەرگە تېگىشلىك بولمايدىغان يېرىمىز دەيمىز. بىزگە نىسبەتەن، ئەمما باشقىلارچۇ؟ ئەگەر باشقىلارغا نىسبەتەن بىزگە ئوخشاش بولسا، ھەممىسى بېرىپ يېتىۋالىدۇ ئەمدى. يەنى دېمەك، ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى تۇغۇلۇپ چوڭ بولغان يەرنىڭكى ئۆزىنىچۇ ياخشى كۆرىدۇ. بۇ تەبىئىي. ئىنسانلىق بولۇپ، مانا بۇ ئېتىبارەن ياخشى كۆرۈش. بۇ ئىسلام دىنىمىزغا نېمە ئەمەس، بۇ روھىي زىتچۇ ئەمەس. ئەمما ياخشى كۆردۈم دەپ، شۇ ياخشى كۆرۈشنىڭ ئۆزى چېكىدىن ئېشىپ، ھەقنى تاشلاپ قويۇپ، باتىل تەرەپتە تۇرىدىغان، دىنىمىزنى تاشلاپ قويۇپ، غەيرىي دىننىڭ تەرىپىدە تۇرۇپ، مانا مىللەتچىلىك، ۋەتەنچىلىكتىن ئىبارەت بولغان ئىسلام دىنىمىزدىكى ئىدېئولوگىيەسىنى ئاساس، ئىككىنچى، ئۈچىنچى ئورۇنغا قويۇپ، ئانى بىرىنچى ئورۇنغا قويىدىغان، دىنىمىز بىلەن كارى يوق، بۇنداق بولغان بولسا، بۇ خاتا بولغان بولىدۇ. بۇ خاتا بولغان بولىدۇ. بىزنىڭكى دىنىي تەرەپتىن ياخشى كۆرۈشىمىزنىڭ ئىچىدە ھەم مىللىي، ھەم ۋەتەنىي تەرەپتە كۆرۈشچۇ، ھەممىسىچۇ بار. بىز ئومۇمىي ئەمدى بۇ. ئابدۇللا ئىبن ئەدى ئىبن ھەمرا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، مەن تۇغۇچ بولغان ھالدا جەزۋەرە دېگەن جايدا، مانا شۇ كەبىنىڭكى ئەتراپىدىكى ھەرەمنىڭ ئىچىدىكى بىر جەزۋەرە بىر جاي باركەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاللاھى ئىننەكى لەخەيرۇ ئەرزىللاھ. قەسەم ئاللاغىكى جەزمەن، ھەي مەككە، ئاللانىڭ زېمىنىنىڭكى ئەڭ ياخشىسىدۇرسەن. ۋە ئاللانىڭكى زېمىنىنىڭكى ئەڭ ياخشى، ئاللاغا ياخشى كۆرىدىغان زېمىننىڭ ئەڭ ياخشىسىدۇرسەن. سېنى ئاللا تائالا ئەڭ ياخشى كۆرىدۇ. شۇنىڭدەك، مانا سەن ئاللانىڭكى زېمىنىنىڭكى ئەڭ ياخشى، ماڭىچۇ ئەڭ ياخشى كۆرىدىغان زېمىنسەن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەككىنى نېمە قىلىپ كەتتى؟ داڭلاپ كەتتى. ۋەلەۋلا ئەننى، ۋە ئەگەر جەزمەن شۇ بولمىغان بولسا ئىدىكەن، چىقىپ كەتتىم مەن، چىقىرىلدىم مەن سەندىن. سەندىن چىقىرىلدىم. مېنى سېنى چىقىرىۋەتتى. مېنى مۇشۇ يەردە ياشىمىسۇن دەپ سۈرگۈن قىلىپ، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايتتىم، سەندىن چىقمايتتىم. دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، زېمىننىڭ، ئاللانىڭ زېمىنىنىڭكى ئەڭ ياخشىسى دېدى. توغرا، ئاللانىڭ زېمىنىنىڭ ئەڭ ياخشىسى نېمە؟ كەبە. مانا ھەرەم. ئۇنىڭدىن قالسىچۇ بەيتۇل مۇقەددەس. ئۇنىڭدىن قالسىچۇ مەدىنە مۇنەۋۋەرە. ئۇنىڭدىن قالسىچۇ مەسچىتلەر يەر شارىدىكى. مۇشۇ ئەڭ نېمە ئۇ؟ كاتتا جايلار. مانا بۇ. ئەمدى يەنە ئاللا تائالاغا مانا مۇشۇ كەبىنىڭكى ئۆزى زېمىننىڭ ئىچىدە ئەڭ ياخشى كۆرۈلىدىغان زېمىنكەن. مانا ئاللا ياخشى كۆرۈپتۇ، ئەڭ ئاللا ئۇلۇغ دەپتۇ دېگەندىكى بىز قانداق قىلىمىز؟ بىز ئۇ يەرنى مۇقەددەس دەپ، ئۇلۇغ دەپچۇ بىلىمىز. ھۆرمىتىمىز مانا مۇشۇ قۇرئان ھەدىستىنچۇ كېلىدۇ. ئىمانىمىز شۇ يەردىن كېلىدۇ. بۇ يەردە ھازىر ئەرەبلەرنى مۇنداق بولدى، ئەرەبلەر ئانداق قىلدى دەپ بولغان. ھازىرقى مۇنداق ئەھۋالغا قاراپ، يا بىرەر 200 يىل، يا بىرەر يۈز يىللىق ئەھۋالغا قاراپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەنە ئانداق ھاقارەت، مۇنداق قىلىشقا، ئىسلام دىنىمىزنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ھازىر دېگەندەك، ھازىر مۇستەقىل بىر دۆلەت يوق. بۇ يەردە ئەمدى، ئۇ يەردە دۇنيانىڭ ئەھۋالىنى ھەممىمىز بىلىۋاتىمىز. مانا مۇشۇنداق ھالەت قالغاندىن كېيىن ئەرەبلەرنى ئەمدى ئېزىپ، چىچىپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن بۇ بىچارىلىرىمۇ مانا ئاشۇ جەھەتتىن ئۇلار ئاشۇ دىن دېيەلمەيدىغان ھالەتكە كېلىپ، نېمىسى ماقۇل دېگەن ھالەت بولۇپ قالدى. ھەتتا ھەقنىڭ تەرىپىدە، ئۆزىنىڭكى ئېتىقادىي تەرىپىدە بولغان كىشىلەرنىڭ تەرىپىدە تۇرالمايدىغان ھالەت بولۇپ قالدى. بۇنىڭكى ئۆزىنى، مانا مەلۇم مۇشۇنداق مۇستەبىت ياكى مۇشۇنداق پاسىق، مۇشۇنداق ئەمىرلەرنىڭكى، پادىشاھلارنىڭكى بۇنىڭ سەۋەبىدىن ئاپىرىپ، بۇنى ئاپىرىپ تۇتقا كىرىپ قالغان شۇ ئارقىلىق ئەمدى ئەرەبلەرنىڭ دىنى، ئەرەبلەرنىڭكى نېمىسى دەۋالتۇرۇپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. ئۇ بىر قىسمەن ئەھۋال. ئاللا تائالا ھەممىنى بىلگەندىن كېيىن، ئاللا تائالا مۇشۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئاللا تائالا ھەممىنى بىلىپ، مانا دۇنيادا نەچچە مىڭ مىللەت ياشاۋاتسا، نەچچە يەر بولسا، ئۇ يەرنى قويۇپ قويۇپ، شۇ مىللەتنىڭ ئىچىدە ئەرەب مىللىتىنى تاللاپ، شۇنىڭ ئىچىدە مەككە دېگەن بىر جايدا تۇغۇلغان بىر ئادەمنى تاللاپ ئەچىقىپ پەيغەمبەر قىلىشنىڭكى ئۆزى، بۇ ئاللا ئۆزىچۇ بىلىدۇ. ئاللا ئۆزى بىلىدۇ. بولمىسا ئۇيغۇرنى تاللاپ ئەچىقىپ پەيغەمبەر ئەچىقىپ، قىيامەتكە پەيغەمبەر قىلسا، ئاللا ئۆزى ئىشىيتتى. لېكىن بۇ رىسالەتنى كۆتۈرۈش، بۇ ۋەزىپىنى مانا سالاھىيىتىنى ئۆز لايىقىدا ئادا قىلىشقا مانا ئاشۇ يەردىكى كىشىلەرنىڭ، ئاشۇ يەردە ياشاۋاتقان پەيغەمبەر بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى مانا سالاھىيىتى نېمە قىلغان، ئاللانىڭكى ئىلمىسىگە ئاساسەن بۇ توشقان. ئۇ يەرنى تاللىغان. ئاندىن بولغاندىن كېيىن بۇ يەرنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەب بولۇپ قالغانلىقتىن ياكى ساھابىلەر ئەرەب بولۇپ قالغانلىقتىن ئەرەبنىڭ دىنى ۋە ھاكازا دېسەك، ئۇ بۇچۇ قەتئىيچۇ بولمايدۇ. يەنى دېمەك، ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دىنىي تەرەپنى ياخشى كۆرسۇن، يا نېمە تەرەپنى كۆرسۇن، ئەسلىدىكى ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى تۇغۇلغان جايىنى ياخشى كۆرۈش، بۇ ساغلام ئىنسانلارنىڭ نېمىسى ئۇ؟ ئالاھىدىلىكى. ئەمما ساغلام بولمىغان، ئۆزگىرىپ كەتكەن، مۇشۇنداق ئىنسانلار بولسا ئۆزىنىڭ تۇغۇلغان جايىنى ياخشى كۆرمەيدىغان، ئۇ كارى يوق ئاشۇنداق ئادەملەر بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ پسىخولوگىيە ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا باشقا ئادەملەر كىرىپ، ئاندىن ئۇ يەنە مۇستەملىكە قىلىپ قالغان گەپ. ھازىر كۆرۈۋاتىمىز دۇنيادا شۇ. ئۈچىنچى پەسىل. ئەبى شۇرەيھ ئەدەۋى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق يازىمەن. بۇ ئەبۇ شۇرەيھ دېدى ئەمر ئىبن سەئىد دېگەن ئادەمگە. بۇ ئەمر ئىبن سەئىد شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مەدىنەگە ئابدۇلمەلىك مەرۋاننىڭكى ۋالىسى بوپتىكەن. شۇ ئەمر ئىبن سەئىدقا شۇنداق دەپتۇ. بۇ ئەبۇ شۇرەيھ ئەدەۋى. ۋاھالۇكى بۇ ئەمر ئىبن سەئىد مانا ئېلىپ بېرىۋاتىتتى بىر مۇنچە قوشۇنلارنى مەككىگە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ھەق بىر ئىمام ئىدى. ئىمام بولغاندىن كېيىن بۇ يەردە ئابدۇلمەلىك ئىبن مەرۋانمۇ شۇ ئادەم. بۇ يەردىن ئۆزىدە بۇ ھېلىقى شام رايونىدا ياشاپ دىمەشقتە، ئۇ يەردىكى كىشىلەرنىڭكى قولى، ھېلىقى ھىمايىسىگە ئېرىشىپ، ئاندىن كېيىن بۇ شۇ سەۋەبتىن ئاندىن كېيىن بۇ يەردە ئابدۇللا ئىبن زۇبەير قاتارلىق بۇ يەردىكى ئىنسانلارغا قارشى چىقىپ، مانا خەلىپە بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىراق ۋە ھاكازا يەرگە ھەممىسى قارشى چىقىپ، بۇ يەردە ئادەم توپلاپ ئەكىپ، شۇنىڭ بىلەن مەدىنىنى ۋالىي، مەدىنىنى ئېلىۋالىدۇ. ئېلىۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە ۋالىينى بۇ ھېلىقى ئەمر ئىبن سەئىد دېگەن ئادەم ۋالىي قىلىدۇ. ۋالىي قىلىپ، ئاندىن كېيىن بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، بۇ يەرگە ئاندىن كېيىن ھۇجۇم قىلىشقا، مانا ئۇنى يوقىتىشقا بۇ يەردە بۇ قوشۇننىچۇ بۇيرۇپ يوقىتىشقا ئەۋەتىدۇ. شۇ ۋاقىتنى دەۋاتىدۇ. دەپ ئەمدى شۇرەيھ ئىبن ئەدەۋى بۇ ئەمر ئىبن سەئىد دېگەن ئادەم شۇنداق دەپتۇ. ئىئزىن لى، ئەييۇھەل ئەمىر، ماڭا بىر رۇخسەت بەرسە، بىر ئېغىز گەپ قىلىپ قوياي. ئەمدى قاراپ قالسا، ھەرەمنىكى ئابدۇللا ئىبن زۇبەير ئەشەدە، پۈتۈن مەككە رايونى، ھىجاز رايونى ھەممىسى بۇ ئادەم بەيئەت قىلغان، بىزنىڭ خەلىپىمىز دەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەرنى مەن يوقىتىمەن دەپ، ئاشۇ قان تۆكىمەن دەپ ماڭماقچى ئەمدى. دېگەندىكىن بۇ ئادەم دەپتۇ، ماڭا بىر رۇخسەت بەرسە، بىر گەپ قىلىۋالاي دېگەندىن كېيىن، مەن ھەدىس بايان قىلىپ بېرىمەن سىلىگە دەپتۇ. ساڭا بىر سۆزنىكى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىسى كۈنى، مەككىنى پەتھى قىلغاندىكى ئەتىسى كۈنى تۇغان، مانا بىر سۆزنى مەن سىزگە دەپ بېرىمەنكى، بۇ سۆزنى مېنىڭ ئىككى قۇلىقىم ئاڭلىغان. مېنىڭكى قەلبىم ساقلىۋالغان. بۇ ئىشنىڭكى ئۆزىنى مېنىڭكى ئىككى كۆزۈم، پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مېنىڭ كۆزۈم كۆرگەن. مۇشۇ گەپنى دەپ بېرەي سىلىگە، ساڭا دەپتۇ ئەمىرگە. نېمە دېدى دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاللاغا ھەمد ئېيتتى، ئاللاغا سانا ئېيتتى. سانا ئېيتىپ شۇنداق دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن مەككە، بۇ مەككىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ھارام قىلدى. ئۇ مەككىنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە، ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭكى ئىچىدە قانداق بىر بۇزۇق، ھارام ئىشنىڭكى ئۆزىنى، قان تۆكۈش، ئۇرۇش-تالاش، مۇشۇنداق ئوغرىلىق، يانچۇقچىلىق، جالاپچىلىق دېگەندەك خاتا ئىشلارنىڭكى ئۆزىنى قىلىشنى ئاللا نېمە قىلدى؟ ئۇ يەردە باشقا يەردىمۇ ھارام، بولۇپمۇ بۇ يەردە نېمە قىلدى؟ بەك ھارامچۇ قىلدى. ۋە بۇنى ئادەملەر ھارام قىلمىدى. پەيغەمبەر نېمە قىلدى بۇنى؟ نېمە؟ ئاللا نېمە قىلدى؟ ھارام قىلدى. ئىنسانلار ھارام قىلمىدى بۇنى. مانا ئۇقۇپ قوي. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھالال بولمايدۇ ھېچقانداق بىر كىشىكى ئىمان ئېيتتى ئاللا ۋە قىيامەت كۈنىگە، شۇكى تۆككەن شۇ مەككىنىڭ ئىچىدە بىر قاننى تۆكۈش قەتئىي ھالال ئەمەس. ۋە ئۇندا ھەرەمنىڭكى ئىچىدە، مەككىنىڭ ئىچىدە مانا بىر دەرەخنى كېسىش ھالال ئەمەس. ئەگەر بىر ئادەم رۇخسەت ئىزدىسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شۇ مەككىدىكى قىلغان ئۇرۇشىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلغان ۋاقىتتا ئۇرۇش قىلىپ ئادەم ئۆلتۈرۈپ دېگەنغۇ، مەنمۇ رۇخسەت ئالىمەن، مەنمۇ رۇخسەت قىلىمەن، ماڭا رۇخسەت چىقتىغۇ دەپ ئاشۇنداق دېۋالغان بولسا، پەس دەڭلا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كىشىگە. جەزمەن ئاللا تائالا ئۆزىنىڭ پەيغەمبىرىگە رۇخسەتچۇ بەردى. ئەمما سىلىگە رۇخسەت بەرمىدى. ۋە گەپ شۇنىڭ ئەمەستۇر، ماڭا شۇ كەبىدە، مەككىدە كۈندۈزدىن 1 سائەت، يەنى كىچىككىنە بىر ۋاقىت بۇنىڭغا شۇ رۇخسەت بەردى. ۋە جەزمەن ياندى بۇ كەبىنىڭكى، بۇ مەككىنىڭكى ھۆرمىتى. مانا شۇ كۈندە، شۇ كۈننىڭكى تۈنۈگۈنكى كۈنىدىكى ھۆرمىتىگە ئوخشاش شۇ يېنىپ كەتتى. ئانا بۇرۇن قانداق ھۆرمەتتە بولغان بولسا، مانا ئۇلۇغ جاي بولغان بولسا، مانا ھازىرمۇچۇ بۇندىن كېيىن ئەمدى ھازىر باشلاپ يەنە ياندى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن يەتكۈزسۇن، ھازىرقى ما شاھىت، مېنىڭ قېشىمدا ما گەپنى ئاڭلاۋاتقان، مۇشۇنداق قىلىۋاتقان ما كىشىلەرنىڭ ئۆزى، ما يەردە بولمىغان، بۇنىڭدىن كېيىن كەلگەن كىشىلەرگە ما گەپنى شۇ يەتكۈزۈپ قويسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەپ بۇ شۇ ئەبى شۇرايم ئەدىبى بۇ ھېلىقى ئەمر ئىبن سەئىد دېگەن ۋالىيغا شۇنداق دەپتۇ. دېگەندىكىن پەس دېيىلدى ئەبۇ شۇرايغا. ئەبۇ شۇرايدىن كېيىنكى ئادەم دەپتۇ. دېگەندىكىن، نېمە دېدى ساڭا ئەمىر؟ ئەمىرگە ئا گەپنى دەپتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گەپنى دېگەندىكىن، شۇ ئابدۇللا ئىبن زۇبەيرنى ئۆلتۈرىمەن، ئاشۇ قوشۇن ھەممىنى دەپ، قان تۆكىمەن دەپ دېمەكچى. دېگەندىكىن، ساڭا ئەمر ئىبنى سەئد نېمە دېدى؟ دەپ مۇشۇنداق سورىغان ۋاقتىدا دېدى بۇ ئەبۇ شۇرەي. دېدى بۇ ئەمر، ئەنە ئەئلەمۇ بىزالىك مىنكە ئەبۇ شۇرەي. مەن سەندىن بۇ ئىشنى سەندىن بەك بەك بىلىمەن، يا ئەبۇ شۇرەي. ماڭا ئۇ گەپنى دېمىسەڭ بولىدۇ، دېدى. مېنىڭ ئەڭ خاتا كەتكەن يېرىم مۇشۇ ئەمدى. مەن بىلىمەن دېگۈلۈك. ھەممىدە مەن بىلىمەن دېگۈلۈك. ھەي، ما ئىش بولمىدى، ئانداق دېسە، ئارقىدىن، مانا بۇ توغرا ئەمەس بۇ دېسە، مەن بىلىمەن بۇ ئىشنى دېيىۋېرىدۇ. مانا ھازىرقى ئىشلارنىڭ مۇشۇ بىر نېمىسى شۇ. جەزمەن دەپ تېخى ئۆزىنىڭ پىكرى بويىچە. جەزمەن ھەرەم، مانا ساقلىمايدۇ بۇ ھەرەم، نېمىنى پانا بەرمەيدۇ بۇ ھەرەم ئاسىيغا. مانا خالاپەتكە، مانا نېمىگە، بۇ، يەنى ئابدۇلمەلىك مەرۋان. بۇنىڭغا بۇ نېمە بولدى؟ ئاسىي بولدى. ئاسىي بولۇپ ھەرەمنىڭ ھۇدۇدىنى كىرىۋالدى بۇ. كىرىۋالغاندىن كېيىن بۇنىڭغا ھەرەم نېمە بولمايدۇ؟ بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ خاتا ئىش قىلغان ئادەمگە ئورۇنچۇ بەرمەيدۇ. ۋەينا قاندىن قاچقان ئادەمگە. قاندىن قېچىپ، مانا قاندىن قېچىپ ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىگە كىرىۋالغان ئادەمگە بۇ ھەرەمنىڭكى ئۆزى ئورۇنچۇ بەرمەيدۇ. ۋەينا ئوغرىلىق قىلىش بىلەن، خىيانەت قىلىش بىلەن قاچقان ئادەمگە ئورۇنچۇ بەرمەيدۇ. بۇ ئوغرى، بۇ نېمە خىيانەت قىلغان؟ مانا بۇ بىزنىڭ ئەمىرىمىزگە ئىتائەت قىلماي، ئۇنىڭدىن باشقا بۇ قان تۆككەن، بىر مۇنچە ئادەمنى ئۆلتۈرۈۋېتىپ ئايا كىرىۋالغان. ئۇنداق بولغاندا بۇنى قېچىپ ئايا ھەرەمنىڭ ئىچىگە بېرىۋالغان. ئانداق بولغاندا ھەرەم بۇ ئىشقا نېمە قىلمايدۇ، يول قويمايدۇ. ئانداق بولغاندىكىن، يول قويمىغاندىكىن، مەن ھازىر نېمە قىلىمەن؟ قوشۇننى ئاپىرىپ، بۇنى ئۇرۇشۇپ، ھازىر بۇنى ئۆلتۈرىمەن، دەيدۇ ئەمدى. شۇ چاغ شۇنداق قىلغان زادى. ئابباس ئىبن ئەبى رەبىئەتۇل مەخزۇمى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابباس ئەيياش. ئەيياش ئىبن ئەبى رەبىئەتۇل مەخزۇمى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى بۇ ئەيياش، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەمىشە بولىدۇ ما ئۈممەت، يەنى ئۈممىتى نېمە؟ ئىجابەت. يەنى مۇسۇلمانلار ياخشىلىقنىڭكى ئىچىدە بولىدۇ. يەنى ياخشىلىق دېگەن نېمە؟ ئۆزى مۇستەقىللىق، پاراۋان، ھەممە ئىشنى ئۆزى قىلالايدىغان، مانا ئىبادەت، ھەر قانداق نەرسىنى مانا ئۆزى قىلالايدىغان ھالەتتە ياشاش دېگەن ئىشنىڭكى ئىچىدە بولىدۇ بۇ ئۈممەت مۇسۇلمانلار. مادامىكى مانا ئۇلۇغلىسا ما ھۆرمەتنى. ئۆزىنىڭكى ئاشۇ ئۇلۇغلاش ھەققىدە. يەنى ئۇلۇغلاشقا لايىقىدا بىر ھۆرمەتلەپ، ما ھەرەمنىڭكى ئۆزىنىڭكى ھۆرمىتىنى مانا مۇشۇنداق قىلسا، بۇ ئۈممەت شۇ قىلغان مۇددەتتە ياخشىلىق ئىچىدە بولىدۇ. قاچانكى مانا يوق قىلىۋاتسا، زايا قىلىۋاتسا بۇ ئۈممەت، يەنى مۇسۇلمانلار مۇشۇ ھەرەمنى ھۆرمەتلەشتىن ئىبارەت بولغان ئاشۇ مۇقەددەس ئىشنى ھەقىقىي بىر شەكىلدە مانا زايا قىلىپ، ئۇنى كۆزگە ئىلمايدىغان، يەنى ئاشۇنداق قىلىۋاتسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ يوقايدۇ. ھېلەك بولىدۇ. ھېلەك بولىدىغان يەردىن، يەنىكى ئىچىگە كىرىپ ھەممىسى ئۆلۈپ كېتىدىغانلىك ئەمەس. يەنى ئۆزىنىڭكى سىياسىي ئابرۇي، ئۆزىنىڭكى ئىناۋەت، ئۆزىنىڭكى مۇشۇنداق ئادىمىگەرچىلىك نەرسە ھەممىسى يوقايدۇ. يوقاپ قانداق بولىدۇ؟ پاسىق بولىدۇ، مۇناپىق بولىدۇ، مانا ساتقىن بولىدۇ. ھەممە ئىشنى قىلغان كۈنى ھالال، ھارامنى ئايرىمايدىغان بولىدۇ. بۇ ئارقىلىق ئاندىن نېمە بولدى؟ ئۇ ئارقىلىق ئەنە دۇنيا ۋە ئاخىرەتتە ھېلاك بولۇپ، ئاخىرى دوزاخقا كىرىدۇ. ھېلاك بولغىنى شۇ ئەمدى. ھازىر قاراپ باققىلى قانداق بولۇپ كېتىپ باردى ھازىر؟ پۈتۈن ئەسكى ئىشنىڭكى ھەممىسىنى ئاشۇ قىلىدىغان ئاشۇنداق بىر ھالەت شۇ بولۇپ كەتتى ئەمدى. شۇ ھۆرمەتنى قىلمىغانلىقى ئۈچۈن ئاللا تائالا قانداق قىلدى ئەنە؟ مانا ئاشۇلارغا ئەتراپتا دۈشمەنلىرىنى ھەممىنى مۇسەللەت قىلىپ قويدى. پۈتۈن دۇنيانىڭ كۆزى، پۈتۈن ياۋايى، ئاشۇ ھايۋان، قەبىھ، ئاشۇنداق ھايۋانپەرەس، گۆشخور ھايۋان ئىنسانلارنىڭ كۆزى ئاشۇ يەردە ھەممىسى. بۇ دۇنيانىڭ باشقا يەردە گەپ-سۆز، بىر ئىش بولسا ھېچ كارى يوق. ھېچقانداق مېدىيا ياكى ھېچقانداق بىر تەشۋىقات يوق. ئەمما ئوتتۇرا شەرق دەۋاتقان، ما ئوتتۇرا شەرق دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ خىرىستىيانلارنىڭكى ياھۇدىي ئويدۇرۇپ چىقارغان گەپ. نېمىشقا؟ چۈنكى ئاشۇ ئەرەب زېمىنىنىڭ ئىچىدە بىر يەھۇدىي دۆلىتى بار. ئەگەر ئىسلام ئوتتۇرا شەرق دېمەي، ئۇنىڭ جۇغراپىيەلىك ئورنىدا، يەنى ئىسلام دۆلىتى دېسە ياكى ئەرەبلەر زېمىنى دېسە، ئۇ ئىسلام دۆلىتى ئەرەب زېمىنىنىڭكى ئۆزى ئۇ يەردە يوق. يا ئىسلام دۆلىتى زادى يوق. ئەرەبلەرنىڭ زېمىنى دېسە، ئەرەب رايونى، ئەرەب رايونىنىڭ ئىچىدە بولمىغان بىر يەھۇدىي بار. بۇنىڭكى ئورنىغا ئۇنى نېمە دەپ ئويدۇرۇپ چىقاردى؟ ئوتتۇرا شەرق، يېقىن شەرق، يىراق شەرق، يىراق شەرق دەپ. ئەنە بۇنىڭغا ئاساسەن مانا ئالاھىدە بىر نېمىسى بار، گېزىتى بار. ئۇنىڭكى مەركىزى ئەنە ئەنگلىيەنىڭ لوندوندا چىقىدۇ. ئەش-شەرقىل ئەۋسات دەپ. مانا مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭ پىكرىنى ھازىر شۇنداق ھالەتتە بۇلغىۋەتتى. شۇنداق بۇلغاپ، ئاندىن كېيىن ئوتتۇرا شەرق دېسە ھەممە ئادەم بىلىدىكەن، مۇشۇ ئىسلام دۇنياسى ھەممىنى ئوتتۇرا شەرق بىلىدۇ-يۇ، لېكىن ئەرەب زېمىنى دېيەلمەيدۇ. ئۇنى دېيەلمەيدۇ. چۈنكى ئەرەبنىڭ زېمىنى بولمىغان بىر دۆلەت بار ئۇ يەردە. ئۇ قوۋمى يەھۇدىي. ھەممىسى مۇشۇنداق چوقۇۋاتقان، بۇنى ئۆزگەرتىۋاتقان. مانا مۇشۇنداق ھۆرمەت قىلمىغاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇنداق دۈشمەنلەرنى ئۇنىڭ كاللىسىغا قويۇپ، ھېچ خاتىرجەم قىلالماي، ئۆزىنىڭكى يەر ئاستى چىققان بايلىقتا بىر پۇڭ ياش ئۆزى، مانا ئۇنى خەجلىيەلمەيدىغان، بىچارە ئادەملەر شۇ سەۋەبتىن خانىۋەيران، ئۇرۇش، بىچارە يەي دېسە يوق، ئاشۇنداق ئېچىنىشلىق ھالەتتە. بۇ بىچارىلەر ئۇ يەردە ئۆزى ياشىيالماي، سىرتقا چىقىپ قېچىپ ئاشۇنداق. يەنە ئۇ يەرنىڭ ئۆزى خار بولۇپ ئاشۇنداق ياشاۋاتىدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى مانا بىز ھەر بىرىمىز مۇسۇلمان بولغاندىكىن، مۇسۇلمانلىققا لايىق ئاشۇ مۇقەددەس جايلىرىمىزنىڭ ئۆزىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ھۆرمەت قىلىشىمىز كېرەك، ھۆرمىتىنى ساقلىشىمىز كېرەك. ئۇ يەردە خاتا، ھارام ئىشنى قىلماسلىقىمىز كېرەك. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى دېگەن بويىچە ئاشۇنداق ئەمەل قىلىدىغان، ئاشۇ مۇقەددەس جايلارنىڭكى ئۆزىنى ھەقىقىي مۇقەددەس دەپ بىلىدىغان، ھۆرمەتلەيدىغان، ئۇلۇغلايدىغان، مانا توغرا بىر شەكىلدە مانا ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇجاھىدلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.